أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا بيع البيعان ولم يكتما ونصحا. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى بايان قىلسا، يەنى ئاشكارا قىلسا، ئالغۇچى ۋە ساتقۇچى، ۋە سۇقمىسا بۇ ئىككىيلەن، ۋە نەسىھەت قىلسا بۇ ئىككىيلەن، مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى بەييە، بەييەنە يۇبەييىن تەبيىن دېگەن ئاشكارا قىلغان، بايان قىلغان، ئۇنىڭ ئىچىدىكى نەرسە بولۇپ قالغان بولسا، مەخپىي مەسىلە يوشۇرۇن. ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا بايان قىلىپ دېگەن بولسا دېگەن گەپ. ئەمدى بەيئانى، يەنى، بەيئانى دېگەن، بۇ ئەسلىدە بائە يەبىئۇ بەيئۇن، بەيئۇن دېگەن ساتقۇچى دېگەن مەنىدە بولۇپ، بۇنى ھەم سېتىۋالغۇچى دېگەن مەنىنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئىشلىتىلگەندىكى بۇ يەردىكى بەيئان ساتقۇچى ۋە سېتىۋالغۇچى. ھەر ئىككىلىسى ساتقۇچى ئۆزىنىڭكى مېلىدىكى بارلىق، ئالاھىدە خۇسۇسىيەت ۋە ئەيىب نۇقساننىڭكى ھەممىنىچۇ دەپتۇ. ھە، مۇشۇنداق قىلغان بولسا، سېتىۋالغۇچى ئادەممۇ، مانا سېتىۋالغۇچى ئادەممۇ، مانا پۇلنىڭكى ئۆزىنى مانداق پۇل، مامانچە پۇل دەپ ئېنىق مانا دەپ، مانا پالان ۋاقىتتا مەن بېرىمەن يا ھازىر مانا نەق بېرىمەن دەپ ئۇنى ئېنىق نېمە قىپتۇ، بايان قىپتۇ. مانا بايان قىلغان بولسا ۋە سۇقماپتۇ بۇ ئىككىلىسى شۇ قىلغان تىجارەتنىڭ ئۆزىدە ھېچقانداق نەرسە سۇقماپتۇ. سۇقماي ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ساتقۇچى ئادەممۇ سېتىلغان، ساتماقچى بولغان مالنىڭكى ئەيىب نۇقسانىنى ھېچقانداق سۇقماي ئۇنىڭ ئۈچۈن ئېنىق دەپتۇ. ۋە شۇنىڭدەك بۇلار ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە نېمە قىپتۇ؟ نەسىھەت قىلىشىپتۇ. ئەمدى مۇشۇنداق ئالدىم مانا، مانى ساتتىم. ئۇنداق بولغاندىكىن ماڭا ھەممىسى بەرىكەتلىك بولسۇن. ما مانداق مال، مانداق بىر ئالاھىدىلىك بار. ھە، بۇنىڭدىن كېيىن دىققەت قىلالا، ئانداق قىلالا، مۇنداق قىلالا دېگەن بولسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر تىجارەتكە، مانا بۇنداق بىر سودىنىڭ ئۆزىگە قانداق ئىش بولىدۇ؟ بۇنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە ئىزانىڭكى شەرت بولغان بۇنىڭكى جازاسىنىچۇ دېمەيدۇ. نېمىشقا؟ تۆۋەندىكى ھەدىسقا ھاۋالە قىلىپ. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئىككىيلەننىڭكى شۇ قىلغان سودىسىغا مانا ئاللا تائالا بەرىكەت بېرىدۇ. بەرىكەت بېرىپ، مانا ساتقۇچىغىمۇ بەرىكەت بېرىدۇ. ساتقۇچىغا بەرىكەت بەرگەندىن كېيىن ئۇ ساتقان مالنىڭ قارشىدا ئالغان پۇلنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ناھايىتى بەرىكەت قىلىدۇ. يەنى جىق، ئۇ ئادەم جىق ئىشقىچۇ يارايدۇ. شۇنىڭدەك سېتىۋالغان ئادەمگىمۇ يەنە شۇ مالنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ دېگەندەك ئۆزى يا مەنپەئەت ئالىدۇ ياكى ئوبدان يەرگىچۇ ئىشلىتىپ، مانا ئوبدان چىقىدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ بەرىكەتچۇ بېرىلىدۇ. ئاللا بەرىكەت بېرىدۇ دەيدۇ. مانا بۇنىڭدا ئاساسەن بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، بىز ئەمدى كىتابۇل بەيئىنى ئوقۇۋاتقان بولغاندىن كېيىن، مۇشۇ سودا ئىشىنىڭ ئۆزىدە مانا رەسمىي، سەمىمىي، مانا راستچىل، مانا بىر-بىرسىگە ئەمىن، ئىشەنچلىكچۇ بولۇش كېرەك. مانا ئىشەنچلىك بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا رەسمىي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساختىكار، ئالدامچى، قىزىلگۆز، يالغانچى ئۇنداق بولماي، مانا مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى ئۆزى مانا بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. ھەم بۇ ئادەمنىڭكى مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، مۇسۇلمان دېگەن گەپنىڭكى ئۆزى مەن بويسۇندۇم دېگەن گەپ. بويسۇندۇم دېگەن قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىگە مەن بويسۇندۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بويسۇندۇم دېگەن گەپكە بۇ نېمە بولغان بولىدۇ؟ مۇۋاپىقچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ھەر قانداق مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەر قانداق سودا قىلغان ۋاقتى ئۆزىدە ھەر ئىككىلا تەرەپ سەمىمىي، راستچىل، بىر-بىرسىگە ئىشەنچ، ھېچقانداق بىر نەرسە ئەيىب نۇقسان سۇقمايدىغان، مانا مۇشتاقچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى سودا تىجارەت قىلغانلارنىڭكى ۋە ئىش ئوقەت قىلغانلارنىڭكى ۋە ئېلىم سېتىم قىلغانلارنىڭكى مانا شۇنداق بولۇشى نېمە قىلىدۇ؟ تەقەززاچۇ قىلىدۇ. ۋە زىكىر قىلىنىدۇ ئەدا ئىبنى خالىد دېگەن ئادەمدىن. دېدى بۇ ئەدا، يازدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەنكى گەپنى نېمە قىلغان؟ يازغان دەيدۇ ئەمدى. ئەمدى يېزىپ، ھازا مەشتەرا مۇھەممەدۇن رەسۇلۇللا مىنەل ئەدا ئىبنى خالىد، مىنەل ئەدداي. مىنەل ئەددا. مانا بۇ بىر نېمەسىدۇركى، سېتىۋالدى مۇھەممەد، ئاللانىڭ ئەلچىسى بولغان مۇھەممەد ئەددا ئىبنى خالىدتىن. مانا سېتىۋالدى. سېتىۋېلىشى مۇسۇلمان ئادەمنىڭكى مۇسۇلمان ئادەمدىن سېتىۋالغاندەك سېتىۋالدى. يەنى مۇسۇلمان ئادەم مۇسۇلمان ئادەم سېتىۋالغاندا قانداق بولۇشى كېرەك؟ رەسمىي، راستچىل، سەمىمىي، مانا، بىر-بىرسىگە ئىشەنچلىك، ۋاپادار دېگەن گېپىگە رەسمىي ئەمەل قىلغان بولۇشى كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ مۇسۇلمان مۇسۇلمانغا ئېلىپ سېتىپ قالغان ۋاقىتتا شۇنداق سېتىۋالغاندەك سېتىۋالدى مانەسىنى دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ، مانا مۇسۇلمانلار سېتىۋالغاندەك، مۇسۇلمان ئادەم سېتىۋالغاندەك دېگەن بولغاندىكىن، مۇسۇلمانلارنىڭكى سېتىشنىڭكى ئۆزى، سودا تىجارەتنى قىلغاننىڭ ئۆزى مۇسۇلمان بولمىغان ئادەم بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. مانا مۇسۇلمان ئادەم قانداق قىلىدۇ؟ ھەر قانداق ئەيىب نۇقساننى مانا دەپ، مانا مانداق نەرسە بار، بۇ مانداق نەرسە، بۇنىڭ ئالاھىدىلىكى ماۋۇ. مانا سېتىۋالغان، ساتقان ئادەمنىڭكى ئۆزىمۇ مالنى ئۆزى شۇنداق دېيىشى كېرەك. سېتىۋالغان ئادەممۇ، مەن پۇلنى ھازىر بېرىمەن، يا مانداق بېرىمەن، يا ئانداق پۇل، مانداق پۇل، ساختا پۇل ياكى بۇ پۇل دەپ مۇشۇنداق ئېنىق دېيىشى كېرەك. مانا بۇ مۇسۇلماننىڭكى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلدىم دېگەننىڭ مۇقتەزاسى. ئەمما بۇنىڭكى غەيرىي بولغان، غەيرىي مۇسۇلمان بولغان ئادەم نېمە قىلىدۇ ئۇ؟ بۇنىڭكى بويسۇنىدىغان نەرسە يوق. كاپىرلارنىڭكى. ئۇنىڭكى مانا ئېتىقاد قىلىدىغان ھەم نەرسە يوق. پەقەت مۇشۇ ھاياتى دۇنيادا مەن ياشىسام بولدى دەيدىغان پەقەت شۇ ئارزۇسى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ يېتىش ئۈچۈن بۇلاردا ھېچقانداق بىر قانۇن يوق. ھېچقانداق بۇلارنىڭكى ئالدىدا بىر تۈزۈم يوق. ھېچقانداق بىر ئىنسانلىق بىر نەرسىچۇ يوق. مانا بۇ مۇئمىن بىلەن كاپىرنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىمۇ مۇشۇنداقچۇ يازغان گەپ. ئەمدى ھازىر قاراپ باقساق، مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى قانداق بولۇپ كەتتى؟ دەل بۇنىڭكى تەتۈر بولۇپ كەتتى. مانا مۇسۇلمان دېگەن ئادەملەرنىڭكى قىلىۋاتقان تىجارەت، قىلىۋاتقان سودىنىڭكى ئۆزى، ئىش ئوقەتلىرىنىڭ ئۆزى قاراپ باقساق، مانا بىر-بىرسىنى ئالداۋاتقان، بىر-بىرسىنى مۇشۇنداق يالغان گەپ قىلىۋاتقان، ساختىكارلىق قىلىۋاتقان. مۇشۇنداق قىزىل كۆزلۈك قىلىۋاتقان، قويۇۋاتقان، مانا يالغان گەپ قىلىۋاتقان، ۋەدىسى تۇرمايۋاتقانلىقىنى ئۆزىچۇ كۆرۈۋاتىمىز. ئەمدى بۇنىڭكى غەيرىي بولغان، مانا، ھەممە يەردە ئەمەس، بۇنىڭكى باشقىسى بولغان كاپىرلارغا كەلسەك، مانا ئۇلىچۇ شۇنداق مانا سەمىمىي، راستچىل، ۋاپادار، شۇنداق يالغان گەپ قىلمايدىغان كۆرۈۋاتىمىز. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىزدا مانا ھەقىقىي مۇئمىن بىلەن مۇسۇلماننىڭكى، ئۇ مۇسۇلماننىڭكى ئۆزى مانا قانداق بولۇش توغرىسىدا بۇنى بۇيرۇقلۇق. بۇ ئىشنىڭكى ئۆزىنى مانا بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنى ئەمەل قىلماقلىق. ئەمەل قىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى مۇئمىنغا قىلغان قۇرئانى كەرىمدىكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم ھەدىسى مۇنداق بولىدۇ دېگەن گەپ بۇنىڭغا ئۇيماقلىق. بۇنىڭغا مۇۋاپىق بولمىغاندىن كېيىن شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەم بىر تەرەپتىن قارىسا مەن مۇسۇلمان دەۋاتقان، بىر تەرەپتىن قاراپ ناماز ئوقۇپ ھا دەپ ياخشى ئىشنى قىلىۋاتقان. يەنە بىر تەرەپتىن قارىۋاتسا مۇسۇلمان ئەمەستەك ئىشنى قىلىۋاتقان. بۇنىڭ بىلەن بىرلە ئاندىن كېيىن ئېتىقاد قىلىۋاتقان ئاللا تائالانى ئۆزىنى مەسخىرە قىلىۋاتقان. ۋاي كۆرىدۇ، ۋاي بار، ھېساب ئالىدۇ ئۆلگەندىن كېيىن دەپ، ئاشۇنداق دەپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەقنى ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەرنى، بولۇپمۇ ھەممىنى بىلىپ تۇرغان ئاللانىڭكى ئۆزىنى بۇ يەردىچۇ، ئۇنى ئالداۋاتقان. بۇنىڭكى جازاسى بەك ئېغىر. ئېغىر بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى مۇئمىن مۇسۇلمانلارغا ۋەدىسىنىڭكى ئەمەلگە ئاشماي، مانا دۇنيا يۈزىدە ھېچقانداق بىر خارلىق مەن كۆرۈپ باقما، بىر خەلقنىڭكى ئۆزى خەلققە مەن مۇسۇلمانلار ئۈچۈن بېرىۋاتىدۇ. بۇچۇ تارتىۋاتىدۇ. يا كاپىر بول، ئېنىق. مۇسۇلمان بولساڭ رەسمىي بولۇشۇڭ كېرەك. يا كاپىر ئەمەس، يا مۇسۇلمان ئەمەس. ھە، بىز ئۇنداق دېيىشنى ئەمەس، زاھىر قاراپ تۇرۇۋاتىمىز. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەدا ئىبنى خالىدتىن سېتىۋالدى دەپتۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەدا ئىبنى خالىد دېگەن ئادەمگە سېتىپتىكەن. باشقا رىۋايەتتە باركەن. باشقا رىۋايەتتە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەددا ئىبنى خالىد دېگەن ئادەمگە بىر مال سېتىپتىكەن. ئەددا ئىبنى خالىد، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مال ئېلىۋالدى، مال ئالغانتى. مال ئالغان ۋاقتى ئۆزىدە مەن مۇشۇنداق نېمە قىلغان، مەن ھۆججەتچۇ قىلىپ بەرگەن دېگەن نېمە چىقىدىكەن؟ گەپچۇ چىقىدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلىدە ساتقان ئادەمنىڭكى ئۆزى ھۆججەت قىلماي، ئالغان ئادەمنىڭكى ئۆزى ھۆججەت قىلىشى كېرەك. لېكىن بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ساتقۇچى بولغاندىن كېيىن، مائىلىسىنىڭ زاھىرىدا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ. شۇڭا بەزى ئۆلىمالار بۇ ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەقلۇب، يەنى بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمەس، ئەددا ئىبن خالىد، مانا بۇ ھېلىقى كىتابەتنىڭكى ئۆزىنى، شۇ يېزىش ئىشىنى شۇ ئادەم قىلغان. قىلغاندىن كېيىن كېيىنكى راۋىيلارنىڭكى ئۆزى بۇنى باشقىدىن نېمە قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئۇلۇغ ئادەم دەپ بۇ ئىسىمنى باشقا ئېلىپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنى دېمەك، ساتقان ۋاقتىدىكى ئۆزىدىمۇ، ساتقان ۋاقتى ئۆزىدىمۇ مۇشۇنداق بىر نەرسە يېزىش نېمە ئۇ؟ مۇھىم. ئۇ نېمە ئۇ؟ مۇھىم. بولسا شاھىت قىلىش كېرەك. مانا قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن بۇنى نېمە قىلىش كېرەك؟ شاھىتچۇ قىلىش كېرەك. ئەمما شاھىت قىلماي، ئۇ چاغنى يا ھۆججەت قىلىپ قويماي، ئۇ چاغنى ئۆزىدە ئۇ قىسمى دۇرۇس. لېكىن بۇ پەرزچۇ ئەمەس، ۋاجىپ ئەمەس. لېكىن ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ئادەملەرنىڭ ئۆزى بەك ساختىكار بولۇپ كەتكەندىن كېيىن، بولۇپمۇ تىجارەت قىلغان ئادەمنىڭ ئۆزى، سودا قىلغان ئادەمنىڭ ئۆزى ناھايىتى ئېنىق بولۇشى كېرەك. ساتقان ئۆزىدە رەسمىي ساتتىم، مانا مانى ئېيىب ماۋۇ، مانا ما دەپچۇ ئېنىق دېيىشى كېرەك. بىر دېيىشىپ پۇلنى پالان، مانا ما بېرىمەن، پالان ۋاقىت بېرىمەن دەپ ئېنىق ھالەتتە ھۆججەتلىشىپ، بولسا گۇۋاچىنى ئەكىپ قويۇپچۇ قىلىش كېرەك. ھازىرقى نېمىدە، مانا بۇ شۇ كىچىك بالىنىڭ ئويناشقاندەك بىر ئىشنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن پايدا چىقسا كېتىۋېرىدىغان، زىيان چىققان ۋاقتىدا ھېچ نەرسىگە بىر توغرا كەلمەيدىغان، يا مۇسۇلمان بولغان ئادەم مۇسۇلماندارچىلىققا توغرا كەلمىگەن، يا بىر نەرسە كەلمىگەن، ئاندىن كېيىن ئوتتۇرىسىدا تالاش-تارتىش چىقىپ، مۇشۇ يەردە كىچىككىنە بىر نەرسە دەپ ئوتتۇرىدا ئاداۋەتلىشىپ، مانا مۇئمىن مۇئمىننىڭ ئوتتۇرىسى بولمايدىغان ئىشنى قىلىپ، شۇ بىلەن كاپىرلارنىڭ ئوتتۇرىسى قانداق ئىشنى قىلىپ، مۇشۇ ئاداۋەتنى يۈزىچۇ كۆرۈۋاتىمىز. شۇڭا ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئىشنىچۇ قىپتىكەن. ئەمما قىلىشنىڭكى ئۆزى ۋاجىپ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈممەتنىڭكى ئۆزىگە مۇئەللىم بولغاندىن كېيىن، ئۆگەتكۈچى بولغاندىن كېيىن، ئۆگىتىش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىچۇ قىلغان. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ھەر قانداق ئەمەل بار. مانا چوڭ-چوڭ بولسىمۇ، مۇھىم سودىنىڭ ئۆزىدە جەزمەن بۇنى يېزىش كېرەك. ئەمما دۇكاننى ۋە ھاكازا كىشىنىڭ ئۆزىدە يازمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا شاھىت بولمىسىمۇ، لېكىن مۇھىم تىجارەتنىڭ ئۆزىدە شىركەتچىلىشىش، ئورتاقلىشىش دېگەن مەسىلىسىدە بەك دىققەتچىل قىلىش كېرەك. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. لا داء ۋە لا خۇبسەتە ۋە لا غائلەتە دەپتۇ. مانا بۇ مۇسۇلماننىڭكى مۇسۇلمانغا ساتقاندەك. پى بەيئى دەيدۇ. پى بەيئى دېگەن بەيئەنىڭ زىبىرى، پانىڭ تارتىلغان، پە ۋە پى ۋاتى بۇ يەردە ئۇنىڭ تارتىپ، ئۇنىڭكى ئورنىغا شۇ زىبەرنى ئوقۇش سەۋەب شۇ دەيدىغان مۇنداق نېمە بار. مانا شۇ ئىش شۇ بار. مانا مۇسۇلماننى ياكى مەپئۇل مۇتلەق. مەپئۇل مۇتلەق بولغاندىن كېيىن ئۇ چاغدا مۇسۇلماننىڭ مۇسۇلماننى ساتقاندەك يا كەمىسلىھى. مۇسۇلماننىڭ مۇسۇلمانغا ساتقانغا ئوخشاش. مانا مۇشتاق نېمە قىلدى مۇھەممەد؟ مانا بۇنى، مانا بۇ ئەددا ئىبن خالىد، ھازىر زاھىرى قارىساق. مۇشتاق سېتىۋالدى دەپتۇ. مۇشتاق سېتىۋالدى دەپتۇ. سېتىۋالدىكىن، لا دائە فىھ. يەنى ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا دەرد يوق. يەنى سېتىۋېلىنغان مالنىڭكى ئۆزىدە، مەبىي بولغان مالنىڭ ئىچىدە ئىچكى تەرەپتىن ئادەم قاراپ بىلگىلى بولمايدىغان، ئىچكىرى تەرەپتىن ئەيىب نۇقسانچۇ يوق. مەسىلەن، ساراڭلىق يوق. ياكى مۇنداقراق نېمىچۇ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. دا دېگەن ئەسلى دەرد دېگەن گەپ، ئاغرىق دېگەن گەپ. يەنى بۇنىڭدا ھېچقانداق بىر ئاغرىيدىغان بىر يەر يا كېسەل بۇنداقچۇ يوق دېگەن گەپ. ۋەلا خۇبسەتە دېگەن پاسكىنىلىق يوق. يەنى بۇنىڭدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە غەيرىي مەيلى بولۇپ، باشقا ئادەمنىڭكى يەنى توغرا بولمىغان بىر نەرسە ئاپىرىپ ئارىلاشتۇرۇپ بۇنداق قىلمالچۇ يوق. ۋەلا غائلەتە. ۋەلا غائلەتە دېگەن ئالداش يوق. مانا بۇ سودىنىڭ ئۆزىدە مانا ئالداش يوق، مانا يالغانچىلىق يوق. شۇنىڭدەك ئەيىب نۇقساننىڭ ئۆزىنى مانا بۇنى يوشۇرۇپ، بۇنداق قىلىش يوق بىر ھالەتتە مانا ئەددا ئىبنى، مانا خالىدتىن مۇھەممەد رەسۇلۇللا بولغان زاتنىڭ ئۆزى سېتىۋالدى دەپ نېمە قىپتۇ مۇشۇنداق؟ مانا مۇشۇنداقچۇ يېزىپتۇ. يەنى دېمەك، مانا سودا قىلغان ۋاقتى ئۆزىدە ئەسلى مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. بۇ قىلىپ قويۇشى ھازىر دېگىنىمىزدەك ۋاجىپ ئەمەس. قىلىپ قويسا ھېچقانداق زىيىنى يوق. ئۇنىڭ نېمىسى بار؟ پايدىسى بار. ئۇ بىر مەزگىلدىكى نېمە بولدى، نېمە بولدى، ئۇقۇلالمايدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان زاتنىڭ ئۆزى نېمە قىپتۇ مۇشۇ يەردە؟ بايان قىپتۇ، نەسىھەت قىپتۇ. مانا مۇشتاق، مۇشتاقچۇ قىلىمىز دەپ. ھېچقانداق بىر ئەيىبنى، ئەيىب نۇقسان سۇقمىدىم. مانا ئەينەن مۇشتاقچۇ بار دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى مۇشتاق نېمە قىلىش كېرەك؟ مانا تىجارەتچۇ قىلىش كېرەك. دېدى قاتادە، غائلە دېگەن زىنادۇر، ئوغرىلىقتۇر، ئىباقتۇر دەپتۇ. ئەسلىدە غائلە دېگەن ئىغتالا، يەغتالۇ، ئىغتىيال دەيدىغان سۇيىقەست. يەنى ئۇقماي تۇرۇپ ئۇنى يوشۇرۇن ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى ھىيلە ئىشلىتىپ، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئىغتىيال دەيدۇ. بۇ يەردە ئالداش دېگەن نېمە ئۇ؟ ئالداش دېگەن گەپ. بۇ يەردە قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ قۇل بىناسى ئوخشايدۇ. قۇل بىناسى بولغاندىكىن بۇ يەردە قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى رەھىمەھۇللا، غائىلە دېگەن گەپ ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە قۇلنى نېمە قىلغان ۋاقتىدا، ئايال قۇلنى نېمە قىلغان ۋاقتىدا غائىلە دەپ قويىدىكەن، بۇ زىنا مەنىسىدە. يەنى قۇلنىڭ ئۆزىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە خوجىسى كۆرمەي مۇنداق قىلىدىغان بىر زىنا قىلىدىغان ئىش بولۇپ قالىدۇ. چۈنكى خوتۇن، ئۇ خوتۇن كىشى بولسا ئەرگە تەگمىگەن يا ئەر كىشى بولسا خوتۇن ئالالمىغان بولغاندىكىن ئۆزىنىڭ خوجىسى، بۇ دەيدۇ. ياكى ئوغرى، ياكى ئوغرىلاش، ياكى قاچقۇن. ئىباق، ئەباقە، ئەباقە يۇبىقۇ، ئىباق دەيدۇ، قېچىش. قېچىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر خۇي يوق، يەنى ئالدامچىلىق، ئەخلاق توغرا بولمىغان مانا مۇشۇنداق بىر نەرسە يوق دېگەن گەپ بولىدۇ دەپتۇ ئەمدى. دېيىلدى ئىبراھىم نەخەئىي دېگەن ئادەمگە جەزمەن بەزى نەخخاسلار، جەزمەن بەزى نەخخاسلاركىن، يەنى بەزى بېدىكچىلەر. نەخخاس دېگەن، مانا ئالغۇچى ۋە ساتقۇچىنىڭكى ئوتتۇرىسىدا بولىدىغان ئادەمنىڭكى ئۆزىنى، يەنى بېدىك، يەنى كومىسسىيونچى. مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نەخخاس دەيدۇ. ئىبراھىم نەخەئىي رەھمەتۇللا ئەلەيھىگە بىر ئادەم سوراپ شۇنداق دەپتۇ. جەزمەن بەزى بېدىكچىلەر ئاتايدۇ، بۇ بېدىكچىلەر خۇراسان، سىجىستاننىڭكى نېمىسىنىڭكى، يەنى خۇراساننىڭكى خوتۇنى، خۇراساننىڭكى نېمىسى ئېغىلى. ئارى دېگەن گەپنىڭ ئۆزى ئېغىل دېگەن گەپ. يەنى ئۇ يەردە ئارا يارى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە كېلىدۇ. جۇغلاپ، جۇغلىنىدىغان يەر دېگەن گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق بىر ئادەت بوپتىكەن. مۇشۇ كۇفە، بەسرە قاتارلىق مۇشۇنداق شەھەرلەردە، ئەرەبلەرنىڭكى نېمىسى، شەھەرلەرنىڭ مۇھىم چوڭ يەرنىڭ ئۆزىدە، شۇ جاينىڭكى ئۆزىدە خۇراساننىڭكى، خۇراسان ئېغىلى، خۇراسان خوتۇنى، سىجىستاننىڭكى، مانا بۇ نېمىسى بۇ، مانا خوتۇنى، سىجىستاننىڭكى مۇشۇنداق ئېغىلى دەيدىغان بىر ئىسىم قويىدىكەن، شەھەرنىڭ ئىچىدە بىر جاينىڭ ئىسمى. ئاندىن كېيىن بۇلار ئالداش ئۈچۈن، ئالداش ئۈچۈن، كەلگەن خېرىدارنى ئالداش ئۈچۈن نېمە دەيدىكەن دېسە، شۇ بىلەن، ۋوي، نەدىن كەلدى بۇ مال دېسە، خۇراساندىن كەلدى دەپ قويىدىكەن. دېگىنى بۇ خۇراسان دېگەن ئەسلى ئىراننىڭكى ئۇ شەرق تەرىپى، ئافغانىستاننىڭكى چېگرىسىدىكى ئافغانىستاننىڭ ھىرات قاتارلىق ئاشۇ جاينى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ يەردە كەلگەندىن كېيىن، ئالغۇچى ئادەم، ھە، يېڭىدىن كېپتۇ بۇ مال. ئۇنداق بولغاندا يېڭىدىن كەلگەندىن كېيىن، مانا تىجارەتچى قولىغا چۈشمەپتۇ. چۈشمىگەندىن كېيىن، مانا ساپ بىر مالكەن. ما ئادەم شۇنداق بىر ئادەمكەن. ئۇنداق بولغاندىن كېيىن دەپ، ئادەم، خۇراساندىن كەلدى دەپ، ما ئادەم مەقسىتى ما يەردە ما خۇراسانكەن، ما ئۆزى تۇرۇۋاتقان شەھەرنىڭ بىر قوتاننىڭ ئىسمى خۇراسان دەپ ئاتايدىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭدەك سىجىستان. سىجىستانمۇ ئىراننىڭكى بىر شەھەر ئەمدى. شۇ شەھەرنىڭكى ئۆزىدە، شۇ شەھەرنىڭ ئىسمىنى شۇ ئەرەبلەرنىڭ ياشاۋاتقان شۇ ۋاقىتتىكى بىر مەلۇم بىر جاينىڭكى قوتاننىڭ ئىسمىنى سىجىستان دەپ ئاتايدىكەن. دېگەندىن كېيىن، ۋاي، نەدىن كەلدى بۇ مال دېسە، سىجىستاندىن دەيدىكەن. سىجىستان دېگەندىن كېيىن، ھە، بۇ مالنىڭ ئۆزى، شۇ ئىراندىن يىراق يەردىن يۇرتدىشىدىن كېپتۇ، كېپتۇ، كەلگەندىن كېيىن مەن ئەرزان ئاۋالىمەن، ئوبدان ئوخشايدۇ بۇ مال دەپ، مۇشۇنداق ساتقۇچى ئادەم بۇنى مۇشۇنداق ئالداپ ساتىدىكەن. ساتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزى ئىمام نەخەئىي، ئىبراھىم نەخەئىي رەھمەتۇللا ئەلەيھى بۇنى سورايدىكەن. سورىغاندىن كېيىن مانا دەيدۇ شۇ ۋاقىت ئۆزىدە. نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ ساتقان ئادەم. جاء أمس من خراسان. تۈنۈگۈن خۇراساندىن كەلدى دەيدىكەن. ۋە كەلدى بۈگۈن سىجىستاندىن كەلدى دەيدىكەن. ئاشۇ مۇشتەرىنىڭكى، ئاشۇ ھېلىقى خېرىدارنىڭ ئۆزىنى ئالداش ئۈچۈن. ئۇ سىجىستان، خۇراسان دېگەن بۇ ھېلىقى يەردىكى ئەمەس. ما ئۆزى ياشاۋاتقان شەھەرگە مەلۇم بىر قوتاننىڭ ئىسمى شۇكەن. مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدىكەن. دېگەندىن كېيىن شۇنى كەرھ كۆردى ئىبراھىم نەخەئىي. مانا بۇنداق سودىنىڭكى ئۆزى ناھايىتى قاتتىق دەرىجىدە كەرھ كۆردى. بۇ ھارام. بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئالدامچىلىق، قىزىل كۆزلۈك دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بولۇۋاتقان سودا تىجارەتنىڭ ئۆزى ئەينەن مۇشۇنداقچۇ بار. قانداق؟ مانا مالنىڭكى ئۆزى پالان يەرنىڭ مېلى بولسا، ئۇنى ئۇ يەرنىڭكى ئۆزى ياساپ يا باشقا ئەزا يەردە ياساپ، تەقلىدىي ھالەتتە دورامچىلىق قىلىپ، ماركىنى ئۇ يەرگە ئۇنى تۆپكە قويۇپلا، چاپلاپلا ئاپىرىپ، پالان يەرنىڭ مېلى، پۇكۇن يەرنىڭ مېلى، ئۇنداق مال، مۇنداق مال دەپ ساتىدىغان مۇشۇنداق ساختىكارلارچۇ بار. مانا بۇ ساختىكارلارنىڭكى بۇنداق مېلىنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنداق ئىشنى قىلغان ئادەمنىڭ ئۆزى، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن شۇ نېمىسىگە، شۇ گېپىگە لايىق بولمىغان ئىشنىچۇ قىلىقلىق. مانا بۇنىڭدىن تاپقان، پايدا ئالغان ئاش مالنىڭكى ئۆزى ھەممىسى ھارام. بۇ مالنىڭكى ئۆزىنى، مانا ئۇ يېگەن مالنىڭكى، ئۇ ھارامنى يېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا ھەدىسكە ئاساسەن 40 نەچچە كۈنلۈك ئىبادەت مەقبۇل ئەمەس. بۇ ئادەمنىڭكى قىلغان دۇئاسى مەقبۇل ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، نومان ئىبن بەشىرنىڭكى دېگەندەك. شۇڭا بۇ نەرسىنىڭكى ئۆزىدە ئاللا بەرىكەت بەرمەيدۇ. ئۇ ساننى ئالغان بولسىمۇ، سانى جىق بولغان بولسىمۇ، بۇ مالنىڭكى ئۆزى شۇنداق پايدا ئوخشىمىغان بىر يەردە بىر ئىش چىقىدۇ، بىر يەر ئاغرىيدۇ ياكى قازاغا ئۇچرايدۇ، يا قىيىنچىلىققا ئۇچرايدۇ، شۇ پۇررىتى كەتكەن. بۇنى ئۇلار ئاندىن كېيىن بىچارە تېخىمۇ كاززاپلىق قىلىمەن دەپ دېگەنچە بۇ ئىش شۇ ئەمەلگە ئاشمىغان. شۇ ئۇلار ئۆزى كېسەل بولۇپ قالغان، كېسەل بىر ئىش، ھەر قانداق ئاپەت مۇسىبەت كەلگەن. بۇنى ئۇلار ئاندىن كېيىن بۇ ئىش نېمە يوق، بەرىكىتى يوق. مۇشتاقچۇ بولىدىغان گەپ. مانا ھازىرقى مانا بىزنىڭكى، مانا دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىغا قاراپ باقساق، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى خەتەر. مانا پالان يەرنىڭكى مېۋىسى دەپ تۇرۇپ، پالان يەرنىڭ ئەمەسىنى ئوقۇپ تۇرۇپ، ۋاللاھى بىللاھى دەپ ساتىدۇ بۇ كاززاپلار. بۇ مانا مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئەخلاق جەھەتتە مانا مۇشۇنداقچۇ بۇزۇپ كەتتى. مۇشۇنداق بولۇپ كەتتى، بۇزۇپ كەتتى. بۇنىڭ بىلەن ئاللانىڭكى بىزگە قىلغان، قىلماقچى بولغان ياردىمىنىڭ ئۆزى توختىدى. ۋە دېدى ئۇقبەت ئىبن ئامىر، ھالال بولمايدۇ بىر ئادەمگىكى، ساتىدۇ بۇ ئادەم بىر مالنىكى، بىلىدۇ شۇنىكى جەزمەن، شۇ مالدا بىر دەرد بار، يەنى بىر ئەيىب بار. ئەيىب بولغان مالنى بىر ئادەمنىڭ سېتىشى مانا ھەرگىز ھالال بولمايدۇ، مەگەرلا ئۇنى نېمە قىلغاي، خەۋەر بەرگەي. ئۇنى خەۋەر بېرىش كېرەك. مانا مانداق، ما يەرچۇ تۈزىتىلگەن، ما تېگىشتۈرۈلگەن، مانداق، مانداق دەپ ماشتاقچۇ دېيىش كېرەك. شۇ ۋاقىت ئۆزىدە مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە ئاندىن كېيىن بۇ مالنى سېتىشچۇ ھالال بولىدۇ دەپ، مانا بۇ يەردە ئۇقبەت ئىبن ئامىر دېگەن مانا كاتتا مانا ئالىمنىڭ ئۆزىچۇ مۇشتاق دېگەن. دېگەن بولغاندىكىن، مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەپ داۋا قىلغان. قىلمىسا مەيلى، ئۇ كاپىر بىلەن نېمىمىز يوق. مەن مۇسۇلمان، مۇئمىن دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ناماز ئوقۇۋاتقان، مۇشۇنداق قۇرئان ئوقۇۋاتقان ۋە دىننىڭ ئىشىنى قىلىمەن دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى بۇنداق بىر ئىشتىن ساقلىنىش كېرەك. بۇ ھارام. ھارام دېگەن نېمە؟ ھارامنى يوقىتىشتا ئەڭ لايىق نەرسىنىڭ ئۆزى ئوت. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان ئىبن ھەرب، دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلسا شۇبە، شۇبە بولسا قاتادىن، قاتادىن سالىھ ئەبى خەلىلدىن. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ھارىستىن. مانا كۆتەردى بۇ ئابدۇللا بۇ ھەدىسنى ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا كۆتەردى دېگەن، دېدى دېگەن، مەرپۇ ھەدىس دېگەن گەپ. دېگەندىكى دېدى بۇ ھەكىم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئالغۇچى ۋە ساتقۇچى ئىككىلىسى ئىختىيار بىلەندۇر، مادامىكى ئايرىلىپ كەتمىسە ئۇ ئىككىسى. يەنى ئايرىلىپ كەتمىگەن مۇددەتنىڭ ئىچىدە سودا قىلىپ بولغان بولسىمۇ، شۇ ئادەمنىڭ ئۆزى يېنىۋېلىش ۋە قايتۇرۇۋېتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلغان بولسا، ھەر ئىككىلىسىگە نېمە ئۇ دۇرۇس. ئەگەر ئايرىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەتئىي نېمە ئەمەس، بۇ يەردە دۇرۇسچۇ ئەمەس ئۇنىڭدىن كېيىن. دەيدۇ. ئەمدى بۇ يەردە مالەم يەتەفەررەقا، يەنى ئايرىلىپ كەتسە دېگەن نېمە دېگەن گەپ؟ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز شۇ قىلغان سودىنىڭ ئۆزى جايدىن ئايرىلىپ كەتسە، مانا ئالغۇچى، ساتقۇچى سودا شۇ يەردە قىپتىكەن، شۇنداقلا ئايرىلىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئا يەرگە بېرىپ، ئۇ يەردە يا باشقا يەرگە بېرىپ، مەن ما سودىنى قىلمايمەن، ياندۇرۇپ بېرىمەن ياكى ئالمايمەن دېيىشنىڭ ئۆزى ھالال ئەمەس. ھالالچۇ ئەمەس دەيدۇ. بەزىلەر دەيدۇ، شۇ يا ئايرىلىپ كەتمىسە دېگەن گەپ، شۇ سودىگە ئالاقىدار بولغان گەپنىڭكى ئۆزىنى تۈگەتكەن، تۈگەتمىسە، تۈگەتمەي تۇرۇپلا، مەيلى يوتقىلىپ نېمە قىلسۇن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مەسىلەن تېلېفون نېمە، شۇنىڭغا ئالاقىدار بولغان شۇ سورۇ، شۇ گەپنى ئۆزى تۈگىمەي، مەن تۈگىمەيلا ئاندىن كېيىن، «بوپتۇ، مەن يېنىۋالدىم» دېسە ھالال بولىدۇ. ئەگەر ئۇ گەپنىڭكى ئۆزى ئۇ يەردە تۈگىمەستىن، تۈگەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئا گەپنى، ئۇ گەپ، باشقا گەپكە ئۆتۈپ، بىردەم بولغان ۋاقىت ئۆزى شۇ سورۇننىڭ ئۆزىدە بولسىمۇ، ئۇ چاغدا مەن يېنىۋالدىم ياكى ئالمايمەن دېيىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ يەردە مالەم يەتەپەررەقانىڭكى مەنىسى مۇشۇنداق ئىككى خىل ئالىدۇ. ياكى دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا يەتەپەررەقا. ھەتتاكى ئايرىلىپ كەتكەن قەدەر. شۇ ئايرىلىپ كەتكەن قەدەر ئىككىلىسى نەدىن؟ سودا قىلىۋاتقان ئورۇننىڭكى ئۆزىدىن ياكى سودا قىلىۋاتقان شۇ ھېلىقى گەپلەرنىڭكى، ھېلىقى گەپ بولغان شۇ گەپنىڭ ئۆزىدىن. سودا ئالغان شۇ، شۇنىڭ سودا بولغان شۇ ئىشنىڭكى ئۆزىدىن ئايرىلىپ كەتكەن قەدەر دېدى. ئەگەر ئۇ گەپنى باشقىچە كەتسە، يا ئۇ سورۇندا باشقا كەتكەن بولسا، ئۇ چاغدا ئىختىيارچۇ يوق. يېنىۋېلىش، ئۇنى ياندۇرۇۋېتىش دېگەن گەپكىچۇ شۇ دەيدۇ. ئەمدى ئەگەر راستچىل بولسا بۇ ئىككىيلەن، ئالغۇچى ۋە ساتقۇچى راستچىل بوپتۇ، سەمىمىي بوپتۇ ۋە بايان قىپتۇ ھەر ئىككىلىسى. ساتقۇچى ئادەم، مېنىڭ ما مەيلىمدە مانا، مانا نەرسە بار دەپتۇ. شۇنداق ئالغۇچى ئادەممۇ، ئەمىسە ما پۇلنىڭ ئۆزىنى نەق ھازىر مانچىلىك بېرىمەن، يا ھەممىنى بېرىمەن، ھازىر يا مانچىلىك بېرىپ، ئۇنى مانچىنچى كۈنى پالان، پالان كۈنى بېرىمەن دېگەن گەپنىڭكى ئۆزىدە نېمە بوپتۇ؟ بۇ ئادەم راستچىل بوپتۇ، ۋاپا قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا. ۋە بايان قىپتۇ. شۇنداق قىلغان بولسا بەرىكەت بېرىلىدۇ. مانا شۇ ئىككى ئادەم ئۈچۈن ئۆزىنىڭكى قىلغان سودىسىدا بەرىكەتچۇ بېرىلىدۇ. ئاللا بەرىكىتىنى بېرىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ بۇ ئادەمنىڭكى؟ مانا قىلغان ئالغۇچى ئادەمنىڭكى سودىسى مېلىغا تېخىمۇ پايدا، ئۇنى جىق پايدا ئالىدىغان قىلىپ بېرىدۇ. قىلىپ بەرگەندىن كېيىن شۇ ئارىلىقتا بۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسە پۇلنى ئىشلەتمەيدىغان، سودىنىڭ ئۆزى كېتىۋېرىدىغان قىلىدىغان گەپ. ئەگەر ئۇنداق قىلمىسا، مانى ئاپىرىپ، مانى ساتىمەن دەپ بولغۇچە كۆپ بالىسى ئاغرىپ قالىپ، شۇ جىددىي پۇل لازىم قىلىپ، ئانى ئاپىرىپ، مەن زىيان بولسىمۇ ساتىدىغان ئىش قىلىپ قالدى. بۇ نېمە بولمىدى، ئۇ چاغ بەرىكەتچۇ بولمىدى. بۇنداقچۇ بولىدىغان گەپ. ئەمدى ئالغان، سېتىۋاتقان ئادەمگىچۇ، سېتىۋالغان ئادەمگە، ساتقان ئادەمگە پۇل، پۇل ئالغان ئادەمگە، پۇل ئالغان ئادەمگە بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالا بۇنىڭغا بەرىكەت بېرىپ، ئۇنىڭغا قانداق قىلىدىغان گەپ، يەنە بىر نەرسە ئېلىشقا مۇۋەپپەق قىلىدىغان گەپ. ئارىلىقتا بىر ئىش لازىم قالدى، يا بىر ئىش بولۇپ قالدى، يا بىرىم ئاغرىپ قالدى، يا دېمەيدىغان گەپ. ئۇ يا بۇ يا نېمە بولدى دېمەيدىغان گەپ. شۇ موككىدە ئاپىرىپلا، ئاندىن كېيىن يەنە بىر مالنى ئېلىپلا، ئاندىن كېيىن ساتىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بەرىكەتچۇ بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ۋە ئەگەر سۇقسا بۇ ئىككىيلەن. ئىككىيلەن سۇقۇپتۇ. بىر-بىرسىنى ئالدىشىپ. يا ئىككىسىنىڭ بىرى. ۋە يالغان گەپ قىپتۇ بۇ ئىككىسى. مۇنداق بولغان بولسا، ئۆچۈرۈلىدۇ بەرىكەتنى، بۇ ئىككىسىنىڭكى، بەيئىسىنىڭكى بەرىكىتىنى ئۆچۈرۈلىدۇ. ئۇ يوق دەيدۇ. بەرىكەت يوق، ئەمما ئۆزىنىڭكى زاھىرىي كۆرۈنۈش جەھەتتە پايدا ئالدىم، ۋاي سېتىۋالدىم دېگەندەك قىلغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ماھىيەتتە بەرىكىتى يوق. بەرىكىتى قانداق بولىدۇ ئەنە؟ ھازىر دېگەندەك بىر دەمنىڭ ئىچىدە ئۇ ساتقان پۇلنىڭكى ئۆزى يوق. بىر دەم يوقاپ كەتكەن، ئوغرىلاپ كەتكەن بىر ئىش بولغان. شۇڭا يوق. ياكى بولمايدۇ، ئالغۇچى ئادەمنىڭ ئۆزى قاراپ باقسا، مالنىڭ ئۆزى بىر دەمنىڭ ئىچىدە يا بىر ئىش بولۇپ كەتكەن، يا ئوغرى، يا ئوغرىلاپ كەتكەن، يا ئوت ئاپىتى بولغان، ياكى بولمايدۇ. ئۇ نەرسىنىڭ ئۆزى دەرھال ساتمىسا بولمايدىغان بىر ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن جىددىي لازىم بولۇپ قېلىپ، شۇڭا بەرىكىتى يوقاپ كېتىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن تىجارەتنىڭكى ئۆزىدە مۇشۇنداق پايدا ئېلىش مەقسەت بولغان بولغاندىكىن، پايدا ئالىمەن، ھالال بولسۇن دېسىڭىز، ئۇ دۇنيا، بۇ دۇنيادا بۇنىڭ پايدىسى بولىمەن، پايدىسى بولىدۇ دېسىڭىز، ھەر ئىككىلىسىڭىز تىجارەتنىڭ ئۆزىدە سەمىمىي بولۇڭ، راستچىل بولۇڭ. مانا ئۇ يالغانچىچۇ بولماڭ. مۇشۇنداقچۇ بولۇڭ دەيدۇ. بابۇ بەيئىل خىلتى مىنەت تەمرى. بۇ ئارىلاشتۇرۇلغان مالنى سېتىشنىڭكى بابىدۇر، خورمىدى. خورمىدىن ئارىلاشتۇرۇلغان مال. خىلت دېگەن خەلەتە يەخلۇت مەخلۇت دەيدۇ، ئارىلاشتۇرۇلغان گەپ. ئىختىلات، يەنى ئارىلاشتى دېگەن گەپ. ئىختىلات ئارىلاشتى دېگەن بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خورمىنىڭ گېپىنى قىلىشى، چۈنكى مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئاساس تەرىپى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇلارنىڭكى يېمەك-ئىچمەك، نەرسە-كېرەك كۆپ نەرسىسى خورما. خورمىدا تىجارەت قىلىدۇ بۇلار. خورما، چۈنكى يېمەك-ئىچمەكنىڭ ئاساس، تۇرمۇش نېمىسى، ئاساسىي نېمىسى خورما ئىدى. ئۇنىڭكى بۇغداي، باشقا نەرسىلەر ئازدى. ئۇ، مەسىلەن، ئۈزۈم، باشقا نەرسە ياكى تائىپ ياكى يەمەن ياكى شامدىن كېلەتتى. ئۇنداق بولغاندا بۇلارنىڭكى ئەسلى يەرلىك چىقىدىغان مەھسۇلاتنىڭ ئۆزى خورما. ئۇنداق بولغاندا خورمىنىڭكى تۈرى ناھايىتى جىق، مانا كۆرۈۋاتىمىز. شۇ خورمىنىڭكى ئۆزىنى بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇپتۇ. ئارىلاشتۇرۇپ بۇنى نېمە قىلماپتۇ؟ ئۇنىڭكى ئۆزىنى، ئۇنى قاپلاپ، ھازىرقى ئوراپ، شۇنىڭ بىلەن ئانىڭكى بۇ باشقا دەپ باشقا ئىسىمنى قىپچۇ، مۇنداق قىپچۇ يېزىپ، مۇنداق سېتىپتۇ. ئا ماركىلىق، ما ماركىلىق دەپ. ئۇ چاغدا بۇنىڭ ھېچقانداق، ئۇ ھارام. ئەگەر بۇنى ئارىلاشتۇرغان ۋاقىت ئۆزىدە، مانا ئارىلاشتۇرغان ۋاقىت ئۆزىدە، مانا ماۋۇ ياخشى خورما، ما ئوبدان خورما، ما ئەجۋە خورما، ما بىنىمە خورما، شۇ سۈككەرى خورما دەپ ئولتۇرۇپ، بۇنى ئوبدان ئارىلاشقاننى ئوپئوچۇق ئاشكارا قىپتۇ. ئاشكارا مۇشۇنداق ساتقان بولسا، ئۇ چاغدا ئالداش بولمايدۇ. ئالداش بولمىغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە خورمىنىڭكى ئۆزى ئارىلاشتۇرۇپ ساتسا بۇ قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلدى بىزگە سۇلا شەيبان. شەيبان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ سەئىد، بېرىپتۇق بىز، مانا رىزىق بېرىلدۇق، نېمىنى دېسە، جۇغلانغان خورمىنى رىزىقچۇ بېرىلدۇق. مانا، نۇزرەقۇ دېگەن نۇئتا دېگەن گەپ. رىزىق بېرىلدۇق. جۇغلانغان خورمىنىڭكى ئۆزىنى بىز رىزىق بېرىلدۇق. يەنى كىم بەردى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئەتراپتىن ئولجا ئېلىنىپ كەلگەن شۇ خورمىنىڭكى ئۆزىنى مانا مەدىنەگە يىغدى. يىغقاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەدىكى ھەر بىر پۇقراغا، مانا ئاشۇ يەردە بولغان كىشىلەرگە بۇنىڭكى سان ياكى كىشىگە قارىتا بۇنى بۆلۈپ بەردى. ئاشۇنداق نېمە قىلدۇق؟ ئاشۇنداق قىلىپ بەردى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ خورمىنىڭ ئۆزى ئارىلاشقان دەيدۇ. بۇ جەمئىي دېگەن نېمە دېگەن گەپ؟ خورمىدىن ئارىلاشقاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ تەبىرجەم بىرلەشتۈرۈلگەن خورما دەيتتى. مۇشۇنداقچۇ قىلىپتۇق. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ قىپتىكەن. بۇ ئوچۇق ئاشكارا بولغاندىن كېيىن بۇ دۇرۇس بولدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئارىلاشتۇرۇپلا ھەممىنى مۇشۇنداق قىپلا، ياخشى ياماننى ئوبدان ناچارنى ئاپىرىپ ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق قىپتۇ. ۋە بېرىپتۇق بىز، ساتتۇق بىز. ئىككى سانى بىر ساغا ساتتۇق. مانا ئىككى سانىكى مۇشۇنداق ئارىلاشتۇرۇلغان ئاشۇ خورمىنىڭكى ئۆزىنى بىر ساغا نېمە قىلدۇق؟ ئۇنى ساتتۇق. يەنى 2 كىلونى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بەردى. ئۇنى ئاندىن كېيىن يەرلىكتىكى خورما، ئوبدان خورما بولسا، ئۇنى 1 كىلوغا ئىككى قوللا بىز 2 كىلونى بېرىپلا مۇشۇنداقچۇ قىلدۇق. مۇشۇنداق قىلدۇق. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ساعەينى فى سائىن، ۋە لا دىرھەمەينى بى دىرھەمىن. ساتماڭلار سىلەر ئىككى سانى بىر ساغا، ئىككى دىرھەمنى بىر ساغا، بىر دىرھەمگە قىلماڭلار، ساتماڭلار. بۇ دۇرۇس ئەمەس، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىر سا خورمىنىڭكى ئۆزىنى ئىككى ساغا سېتىشقا بولمايدۇ، رىبا. رىبا بولىدۇ. مەيلى ئۇ خورمىنىڭكى ئۆزى ياخشى بولسۇن، ئوبدان بولسۇن، ياكى ئۇ ماركىلىق بولسۇن، ياكى بۇ ئىسىملىك بولسۇن، ئۇ چاغنىڭ ھەممىسىنىڭكى جىنسى نېمە؟ خورمىدىن ئىبارەت بولغان نەرسە. خورمىدىن ئىبارەت نەرسە بولغاندىن كېيىن، خورما دېيىلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزى جىنسى باشقا بولغان بولسا، مەسىلەن، خورمىنى بۇغدايغا، خورمىنىڭ ئۆزى قوناققا، يا خورمىنىڭ ئۆزىنى گۈرۈچكە، يا كىمگە، ئۇ چاغنىڭ ئۆزى تېگىشلىك دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى 2 كىلو خورمىنىڭ ئۆزىنى 1 كىلو بۇغدايغا تېگىشتۈرەمدۇ، يا يېرىم كىلو قوناققىمۇ، يا بىر تەل كىممۇ دۇرۇس بولۇۋېرىدۇ. ئەمما رىبانىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن ئىككى سېتىلغان نەرسە، تېگىشلىك نەرسىنىڭ جىنسى بولۇپ قالسا، ئەينەن بولۇشى كېرەك. ئەمما ئەينەن بولماي، بىچارە بىرسى ئوشۇق، بىرسى زىيادە بولۇپ قالغان بولسا، بۇ ھارام. يەنە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، ئىككى دىرھەمنىڭ ئۆزىنى بىر دىرھەم ساتماڭلار. چۈنكى كۈمۈش پۇل دېگەن، مەيلى ناچار بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ھەر ئىككىلىسى كۈمۈش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىلىسى جىنسىچۇ ئوخشاش. بۇ ئېتىبار بىلەن ئۇنداق ساتساڭچۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىچۇ توسقان. بۇ يەردە ئاساسىي گەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئارىلاشتۇرۇلغان خورمىنى بەردى دەيدۇ. بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە خورمىنىڭ ئۆزىنى ئىككى سانى بىر ساغا ساتتۇق دېگەن گەپ. ئىككى سانى بىر ساغا ساتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئارىلاشتۇرۇلغان نەرسىنىڭ ئۆزى ئۇ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. بۇ ئەمدى ئاشكارا بولسىمۇ، لېكىن ئانىڭكى ئۆزىدە ئەگەر ئاشكارا بولۇپ، مانا ئەمدى، مانچە پۇل دەپ ئارىلاشتۇرماي، ئۇنى خورمىغا تېگىشتۈرمەي، ئۇ چاغدا پۇلغا، ساپ ئارىلاشتۇرمىغان خورما مانچە پۇل، ئارىلاشتۇرمىغان خورما دەپ مانداق ساتسا، ئۇ چاغدا ئاشكارا بولسا، ئۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭكى، مەسىلەن، ئۇنى بولاپ، ئۇنى ئوراپ، بۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن ئۇنىڭكى يوشۇرۇپ، ئۇنداق ساتقان بولسا، بۇ نېمە؟ ئۇ ھارام. شۇنىڭدەك بازارلارنىڭ ئۆزىدە مېۋە-چېۋە، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئالدىغا ناچارنى قويۇپ، ئەسكىسىنى قويۇپ، بۇنداق سېتىشنىڭ ئۆزى ئۇ نېمە؟ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بابۇ ما قىلە فىل لىھامى ۋەل جەززارى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دېيىلدى ئۇ نەرسىنى، مانا گۆش ساتقۇچى كىشىلەر ھەققىدە ۋە قاسساپ ھەققىدە، مانا دېيىلگەن نەرسىنىڭ ھەققىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنى قويۇش نېمىشقا دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گۆش ساتىدىغان قاسساپلار، شۇنىڭدەك، قاسساپ گۆش ساتىدىغان كىشىلەر ۋە قاسساپچىلىق قىلىدىغان كىشىنىڭكى ئۆزى تازا ئوبدان ئەمەس دېگەنلىدەك ئاشۇنداق بىر گەپ باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كېتىپتىكەن. ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، شۇنىڭ بىلەن، نېمە قىلىدۇ؟ بۇ گەپ توغرا ئەمەس. قاسساپچىلىقمۇ بىر كەسىپ. گۆش ساتىدىغانمۇ نېمە؟ لاھام دېگەن گۆش ساتىدىغان دېگەن ئادەم. بۇ گۆشنى ئېلىپ ساتىدىغان ئادەم تىجارەت، بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. دەپ مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۆمەر ئىبن ھەفس، دېدى ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش، دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ ماڭا شەقىق، شەقىق بولسا ئەبى مەسئۇد، دېدى ئەبى مەسئۇد. كەلدى بىر ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان بىر ئادەمكى ئۇ ئەبا شۇئەيب دەپ كىنايە قىلىدىغان، كۇنيەت قىلىدىغان بىر ئادەمچۇ كەلدى. كېلىپ بۇ ئادەم دېدىكى، ئۆزى ئۈچۈن بولغان بىر غۇلامىغىكى قاسساپ ئىدى. مانا ئۆزىنىڭكى بىر غۇلامى باركەن، خىزمەتچى قۇل. بۇ قاسساپلىق قىلىدىكەن. شۇنىڭغا دەپتۇ. نېمە دەپتۇ؟ اجعل لي طعاما يكفي خمسة من الناس. مەن ئۈچۈن بەش ئادەمگە، ئىنسانلارنىڭ ئىچىدىن بەش ئادەمنىڭ بەشىسىگە يەتكۈدەك، يەنى بەش ئادەمگە يەتكۈدەك بىر تائام قىلىپ بەرگىن. يېمەك قىلىپ بەر دەپتۇ. دېگەندىن كېيىن قىلىپ بەر. چۈنكى مەن ئىرادە قىلىمەن، شۇنىكى مەن قىچىغايمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەۋەت قىلغايمەن، بەش ئادەمنى بەشىنچى سولۇپ. مۇشۇنى قىچىرىشنى ئىرادە قىلىۋاتىمەن. جەزمەن مەن، مانا تونۇدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدە بىر ئاچلىقنى. قارىسام، يۈزى تاتىرىپ كېتىپتۇ، قورسىقى بەك ئېچىپ كېتىپتۇ. بۇنىڭغا قاراپ مەن تونۇپ قالدىم. ئۇنداق بولغاندىن كېيىن، سەن بەش كىشىلىك بىر يېمەك قىلىپ بەرگىن، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار بىلەن ھېلىقى بىر ئادەم شۇ نېمە قىلدى؟ كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئادەم باردى، ماقۇل دەپ ئۇ ئادەم قىلىپ بەردى. قىلغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمىسە ماڭىمىز دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە يەنە بىر نامەلۇم بىر ئادەم ئەگىشىپ كېلىپتۇ. ئەگىشىپ بولغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەرگە، ئۇ ئادەمنىڭ ئۆيىگە كېلىپ، جەزمەن ما ئادەم بىزگە ئەگىشىۋالدى. ئەگەر خالىسا، ئۆي ئىگىسىگە دەپتۇ. شۇكى ئۇنى رۇخسەت بەرگەنسەن، رۇخسەت بەر. ئەگەر خالىساڭ شۇ قايتىپ كەتكەي، ئۇ قايتىپ كەتسۇن، دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدۇ، ياق، بەلكى مەن بۇ ئادەمگە رۇخسەت بېرىمەن. ئۇ سىز بىلەن كەلسە بوپتۇ، كىرسۇن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. دېدى، دەيدۇ ئەمدى. ئۇ ئادەم شۇنداق دەپتۇ، رۇخسەت بېرىمەن، سىز بىلەن بىللە كەلگەندىن كېيىن، دەپتۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭ ئۆزى بىر قاسسىپى باركەن. قاسساپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە شۇ ئىش شۇ ئومۇملاشقان بىر ئىشكەن. ئومۇملاشقان ئىشقا بولغاندىن كېيىن، مانا ئومۇملاشقان ئىش بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى بىلىدۇ. ھەم ئۇ ئادەمنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، يەنى قاسساپچىلىق قىلىش، گۆش سېتىشتىن ئىبارەت بولغان بۇ كەسىپنىڭ ئۆزىنىڭ قىسى نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. بەزى ئادەملەر، مەن قاسساپچىلىق، ھىجامەت قىلىشنىڭ ئۆزى ئوبدان ئەمەس دەيدىغان مۇشۇنداق بىر كۆز قاراش باركەن. بۇ دېگەندەك نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ھالال كەسىپ بولغان بولسا، ھالال بولغان بولسا، مانا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېمەكچى. ئەمدى بۇنىڭدا جىق دەرسلەر چىقىدۇ. ئەمدى بۇنىڭدا بىر ئادەم، يەنى قىچىمىغان ئادەمنىڭ ئۆزى بىر يەرگە بېرىشكە بولمايدۇ. ئەگەر بېرىشكە كېلىپ قالغان بولسا، يا جامائەت بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانى غىپ پىتىكىپ ئولتۇرماي، مانا ما ئادەم كەلدى، يا دېمەپتۇ، يا ئومۇم چاقىرىق بولسا مەيلى. ئومۇمغا چاقىرىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كەلسۇن. ئەمما ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ سوراشچۇ كېرەك. بۇ مۇسۇلماننىڭ ئادابچۇ ئەخلاقى. بۇ جەھەتتە موككىدە بېرىپ، شىممىدە ئۇنداق يېيىۋېرىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بابۇ ما يەمھەقۇل كەزىبۇ ۋەل كىتمانۇ فىل بەيئى. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى، مانا ئۆچۈرىدۇ يالغانچىلىق ۋە سۇقۇش بەيئىدىكى. مانا تىجارەتتىكى يالغانچىلىق ۋە تىجارەتتىكى مانا سۇقۇشنىڭكى ئۆزى مانا نېمە قىلىدۇ؟ مانا ئۆچۈرىدۇ. نېمىنى ئۆچۈرىدۇ؟ قىلغان سودىنىڭكى بەرىكىتىنى ئۆچۈرىدۇ. ئۇ سودىنىڭ ئۆزىنى يوقچۇ قىلىۋاتىدۇ، يالغانچىلىق قىلغان بولسا، ئۇنىڭ ئەيىب نۇقسانىنى سۇققان بولسا، ئۇ تىجارەتنىڭ ئۆزىنى ھېچقانداقچۇ بەرىكەت بەرمەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە بەدەل ئىبن ھەببەر. دېدى ئۇ بەدەل، ھەدىس بايان قىلدى بىزلەرگە شۇبە، شۇبە قاتادە، دېدى قاتادە. ئاڭلىدىم مەن ئەبەل خەلىل. ھارىستىنكى، ئۇ ھەدىس بايان قىلىپ بەردى، ئابدۇللا ئىبن ھارىستىن، بۇ ئادەم بولسا ھەكىم ئىبن ھىزامدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئېلىپ ساتقۇچى ئادەم ھەر ئىككىلىسى ئىختىيارى بىلەن بولىدۇ، مادامىكى ئايرىلىپ كەتمىگەن بولسا. ياكى ھەتتاكى ئايرىلىپ كەتكەن قەدەر. ئايرىلىپ كەتكەن قەدەر قىلىۋاتقان سودىنىڭ ئۆزى يېنىپ كېتىش، ياندۇرۇۋېتىشنىڭ ئۆزى ھالال. ئەگەر ئايرىلىپ كەتكەندىن كېيىن بولۇپ قالغان بولسا، بۇچۇ ھالالچۇ ئەمەس. مانا ئايەتنى دېگىنىمىزدەك. ئەگەر راستچىل بولسا بۇ ئىككىيلەن ۋە بايان قىلسا بۇ ئىككىيلەن، مانا بۇ ئېلىم سېتىم سودىنىڭ ئۆزىنى بايان قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئۈچۈن، ئىككىلا ئادەم ئۈچۈن، ئىككى ئادەمدىكى مانا سودىدا بەرىكەت بېرىلىدۇ. ئەگەر ئۇ ئىككىلىسى سوققان بولسا ۋە يالغان گەپ قىلغان بولسا، بۇ ئىككىسىنىڭكى ئېلىم سېتىم سودىسىنىڭكى ئۆزىنىڭ بەرىكىتىنى كۆچۈرۈلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا سوقۇش ۋە يالغان گەپ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ سودىدىكى نەرسىنىڭ ئۆزى، مانا تىجارەتنىڭ ئۆزىنىڭ بەرىكىتىنى يوقىتىۋاتقان گەپ. شۇڭا بەزى تىجارەتچىلەر بار، بەزى تىجارەتچىلەر بار. شۇ تىجارەتكە قاراپ باقساق، شۇنداق توپقاندەك قىلىدۇ، يوق. لېكىن يوق قولىدا شۇنداق قەرزى جىق. قەرزى جىق. مانا ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ئېلىپ باققىلى، ھەر شىركەتنى قۇرىدۇ، بىر ئىشنى قىلىمەن دەيدۇ. بۇنىڭغا مانا يالغانچىلىق قىلىش ۋە ئەيىب نۇقسان سوقۇش، شۇنىڭدىن ئىبارەت بولغان، مانا رىبادىن ئىبارەت بولغان نەرسە قىلىشتىن ئىبارەت بولغان بولغاندىكىن، بۇ سەۋەبتىن بۇ ئادەمنىڭ ئۆزى تىجارەتچى پايدىلانمايدۇ. ھەممىسى نېمە؟ يالغانچى. قاراپ باقسا، ئىككىنى تۆت قىلىمەن دەپ باقىدۇ، ھېچ ئۆرۈكچۇ كەلمەيدۇ. قەرزدىن ئۆرۈك كېلەلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىس دېگەندىن كېيىن شۇ بويىچە بولمىغان گەپ. ئەسسالامۇئەلەيكۇم، ئۇستاز، كەتەرمەن، نېمە دېدۇق؟ ئاڭلىيالماي قالدىم. كەتمان دېگەن سوقۇش دېگەن گەپ. سوقۇش؟ كەتەمەن يەكتۇم نەچچە قاتار چىقىپ ئۆتتى يا يۇقىرىدا. يوشۇردى، يوشۇردى دېگەن گەپ، يوشۇردى، يوشۇردى. بابۇ قەۋلىللاھى ئەززە ۋە جەللە. بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭ بابىدۇركى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەكۇلۇر رىبا ئەزئافەن مۇزائەپەتەن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ھەي مۆمىنلار، يېمەڭلار سىلەر رىبانى، مانا قاتمۇقات بولغان رىبانىڭ ئۆزىنىچۇ يېمەڭلار. دېگەن ئاللانىڭ نېمىسى بار؟ سۆزى بار. مۇشۇ سۆزنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە رىبانىڭ ئۆزىنى كىرگۈزۈپ قويۇشى بەيئىنىڭ ئۆزىدە. چۈنكى كاپىر مىللەت جاھىلىيەت دەۋرىدە، يەنى مۇسۇلمان بولمىغان خەلقنىڭكى ئۆزى بۇ تىجارەتنىڭكى ئەڭ ياخشىسى نېمە دەيدۇ؟ رىبا دەيدۇ. رىبا دېگەندىن كېيىن نېمىشقا؟ رىبا پۇل بىلەن پۇلنىڭ غەيرىي بولغان شۇ تىجارەتنىڭكى ئۆزى، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ جاپا تارتىدىغان نەرسە، مالنى ئېلىپ ئۇ يەرگە ئاپىرىپ بىچارە بولغاندىن كۆرە، پۇلىمىز بولسا پۇلنى ئاپىرىپلا ئايلىققا 100 كوي بېرىمەن، ئاي توشقان ۋاقتى 110 كوي بېرىسەن، 10% جازا، ئۆسۈم بېرىسەن ياكى 20% دېسەك، موك، موك، موك ئالىمىز. بۇ بىزنىڭ زىيان تارتىدىغان ئىشىمىزچۇ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مېنىڭ گەپچۇ بولىدۇ. بۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىرلارنىڭ ئۆزى بۇ تىجارەت قىلىشنىڭكى ئۆزى ئەڭ ياخشى يول مۇشۇ دەيدۇ. مۇشۇ نېمە؟ مۇشۇ دەيدۇ. ھەتتاكى تىجارەتنىڭكى ئەڭ ياخشى يولى مۇشۇ دەپ، ھەتتا قالغان تىجارەتنىڭ ئۆزى ما تىجارەتكە ئوخشىدىغان گەپ. ئايەتتە بار ئەنە. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بۇ يەردە مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئۆزى بۇنداق كاپىرلار قىلغان تىجارەتنىڭ ئۆزىدىن قەتئىي ساقلىنىش كېرەك. بۇ توغرىدا ئاللا تائالا ئالاھىدە پۈتۈن مۇئمىنلارغا نىدا قىلىپ، بۇنداق بىر رىبانى يېيىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ توستى. بۇنى قەتئىيچۇ قىلىپ قالماسلىقچۇ كېرەك. دېمەكچى ئەمدى بۇ ئىمام بۇخارىينىڭكى. مەن سودا قىلدىم، تىجارەت قىلدىم دەپ، مانا بانكىغا پۇل قويۇپ، يا خەققە جازانى بېرىپ، ئۆسۈم بېرىش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ تىجارەت ئەمەس، بۇ ھارام. ھارام بولغاندىن كېيىن يۇقىرىدا دېگەندەك، مانا مۇشۇ بىر-بىرسىنى ئالدايدۇ بۇنىڭدا، ماناسىنىڭ ئۆزىدە بىر-بىرسىنى مۇشۇنداق قاننى شورايدۇ. بۇ ئېغىر نېمە؟ گۇناھ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر رىباۋىدىن ئىبارەت بولغان تىجارەتنى ئۆزىچۇ قىلماسلىق كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان بىزلەرگە ئىبن ئەبى زىب، دېدى ئىبن ئەبى زىب، ھەدىس بايان بىزگە سەئىدۇل مەقبۇرى. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرىدىن، ئەبى ھۇرەيرە بولسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن كېلىدۇ ئىنسانلارغا بىر زامان كېلىدىكى، پەرۋا قىلمايدۇ ئەر كىشى ئانداق بىر نېمىسىكى ئالدى ئۇ كىشى مالنى، يا ھالالدىنمۇ، يا ھارامدىنمۇ. مانا ھالال ھارامدىن ئالدىمۇ پەرۋا قىلمايدىغان بىر زامان كېلىدۇ مۆمىن مۇسۇلمانلارغا. مەن ئاي پۇل تاپساملا بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر ناھايىتى ئەسكى زامان كېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ زاماننىڭكى كېلىشىنىڭكى ئالدىنى ئېلىڭلار. ئالدىنى ئېلىپ قانداق قىلىڭلار؟ مانا قۇرئان ھەدىسى نېمە دېگەن بولسا شۇنداقچۇ قىلىڭلار. شۇنداق قىلىپ، مانا كەسىپنىڭ ئۆزى ھالالنىچۇ قىلىڭلار، ھالال ئىشنىچۇ قىلىڭلار، بۇ ھارام ئىشنىچۇ قىلماڭلار. دەپ، مانا قۇرئانى كەرىمنى، ھەدىسلەرنى ئۆگىتىدىغان، ئۆگىنىدىغان، يايىدىغان مۇشۇنداق ئىشنىچۇ قىلىڭلار. بۇنىڭ ئىشى كۆپىنچە نېمە ئىش بولىدۇ؟ مانا بۇنىڭ ئىشى شۇ مۇسۇلمانلارنىڭ دىنىي ئىشقا ئەھمىيەت بەرمەسلىك، ئۇنى ئوقۇماسلىق، ئوقۇتماسلىق، ئۇنى يايماسلىق، دېمەسلىك، ئۆگەتمەسلىكتىن ئىبارەت بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئالدىنى ئېلىش كېرەك. ئۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇ ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. مانا ھازىر قاراپ باقساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 1400 يىل ئالدى زادى ئۇنداق بىر گەپ يوق. ھەتتاكى 40-50 يىلنىڭكى ئالدىدا ئۇنچىۋالا ئىش يوقتى. ئۇنچىۋالا ئىشچۇ يوقتى. ئۇ پۇلنى تاپسام بولدى دېگەن ئۇنداق بىر نەرسىمۇچۇ ئانچىچۇ يوقتى. ھەممە ئادەم ئۆزىنىڭكى يەردە چىققان نەرسىگە، ئۆزىنىڭ يېرىدە چىققان نەرسىگە يەپ، ئىشلەپ، مۇشۇنداق قىلاتتى. لېكىن مۇشۇ يېقىنقى زاماننىڭ ئۆزىدە ھەممە ئادەمگە پۇل لازىم بولۇپ قالدى. پۇل تاپسام بولمايدىغان بىر ھالەتچۇ كېلىپ قالدى. مانا ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ نېمە بولۇپ قالغاندىن كېيىن، بۇ سەۋەبتىن رىبا بىلەن ئىش بولۇپ قالغان گەپ. پۇل تاپسا، پۇل يوق. ئۇنداق بولغاندىن كېيىن پۇلنى تاپقاندىن كېيىن، تىجارەت پۇل تاپقاندىن كېيىن، ئاندىن كېيىن پۇل بىلەن، ئۆسۈم بىلەن پۇل ئالىدىغان گەپ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن رىبانىچۇ قىلىپ قالغان گەپ. مەن ئۇ مېنىڭ نېمە دەيدۇ؟ مېنىڭ ھالال ھارام بىلەن نېمە ئىشىم مېنىڭكى؟ بۇنى ئېنىق بىز كۆرگەن ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ. مەن مۇشۇنداقچۇ كۆرگەن. شۇنداق بىر چۈشەنچىدە بولغان ئىنسانلارنى ئۇققان. مەن مۇشۇنداق بىر ھالەتچۇ كېلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇسۇلمانلارنىڭكى كېيىنكى جەمئىيىتىنىڭ ئۆزىنى بۇزۇلۇپ كېتىدىغان مۇشۇنداق بىر ھالەتكە كېلىدىغانلىقىنى نېمە قىلغان؟ ئالدىن ئالاچۇ، خەۋەرچۇ بەرگەن دەيدۇ ئەمدى. شۇ بۇ ئايەتتىكى بابنىڭ كوچىكى مەسىلىسى شۇ. كاپىرنىڭ ئىشىدەك ئۇنداق رىبا بىر ئىشنىچۇ قىلماڭ. ھەتتا قۇرئانى كەرىمدە ئاللا ئېنىق قىلىپ توستى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەنقىدلىدى. بۇ نېمە؟ ھارام دېگەن گەپ. بابۇ ئاكىلى رىبا ۋە شاھىدى ۋە كاتىبىھى. مانا بۇ رىبانى يېگۈچى، شاھىت بولغۇچى ۋە كاتىپلىق قىلغان كىشىنىڭكى گۇناھىسىنىڭ قانداق بولىدىغانلىقىنىڭ ئۈستىگە نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى رىبانى يېگۈچى دېگەن گەپنىڭ ئۆزى، چۈنكى شۇ رىبانى شۇ ۋاقىت ئۆزىدە ھېلىقى، ئۇنىڭدىن ئالغان پاينىڭ ئۆزى كۆپىنچە يېمەك ئېلىپ يەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماشىنا ئالدىم، نېمە قىلدىم، ئانچە بەك ئۇنىڭغا ئىشلىتىش يوق. بۇ يەردە يېمەي ئۇ چاغدا ئىشلىتىپ قالسا قانداق بولىدۇ دېگەن گەپ چىقمايدۇ. بۇ يەردە شۇ ۋاقىت ئۆزىدىكى ئومۇمىي ئەھۋال قارىتىلغان گەپ. ئەمما رىبادىن كەلگەن ھەر قانداق بىر نەرسە، بىر ئادەم ئىشلەتسە، ئىشلىتىشنىڭ ئۆزى يەمدۇ، كىيىم-كېچەك يەمدۇ، ئۆي ئالامدۇ، ماشىنا ئالامدۇ، قانداق بىر نەرسە قىلغان بولسا، بۇ ھارام. شۇنىڭدەك بۇنىڭ شاھىت بوپتۇ. شاھىت بوپتۇ دېگەن گەپ، يا شۇ سودىنىڭكى ئۆزى شاھىت بوپتۇ، ياكى شۇ نەرسىنىڭ ئۆزىنى قىلىۋاتقان جەمئىيەت كىشىلەرنىڭ ئۆزىنى ئۇقۇپ تۇرۇپتۇ. ئۇقۇپ تۇرۇپ، ئەسلى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى توسۇش كېرەك. ئۇ ئىشنى چۈ قىلماپتۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، مەن رائا مىنكۇم مۇنكەرەن دېگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن ئۇنى توسماپتۇ. يا ئاغزى توسماپتۇ، يا قولىدا توسماپتۇ، يا قەلبىدە نارازى بولماپتۇ. نېمە بوپتۇ؟ ھازىر ھەممە ئادەم توغرا ئىش بولۇپ كېتىپتۇ. نورمال بىر ئىش دەپ، گويا شۇ يېمەك يەپ ئىچكەندەك ئىش بولۇپ كەپتۇ. مۇشۇنداق قىلمىسا بۇ ئادەم قانداق گۇناھ بولىدۇ؟ شۇنىڭدەك بۇنى كاتىپچىلىق قىپتۇ. مانا، ئانى، مانا ھۆججەت قىلدى، مانا ھۆججەت، مانا ئىمزا قىل، ئانداق قىل دېگەن بىر ئىشنى چىقىپتۇ. مانا بانكىنىڭكى ئىشلىتىۋاتقان دېگەن گەپ شۇ. ئۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى گۇناھى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابى كېيىن، ئەللەزىنە يەكۇلۇنە رىبا لا يەقۇمۇنە ئىللا كەما يەقۇمۇ لەزى يەتەخەببەتۇ شەيتان مىنەل مەس دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئاللا شۇنداق دېگەن. ئانداق بىر ئىشكى يەيدىلەر ئۇلار، رىبانى يەيدۇ. رىبانى يەيدىغان كىشى تۇرمايدىلەر ئۇلار. مانا ئىككىنچى سۈرۈن تارتقاندىكى قەبرىستانلىقتا قوپقان ۋاقتى تۇرمايدۇ قەبرىستىن. پەقەت ئانداق بىر نېمەسى ئوخشاشكى تۇرىدۇ، ئانداق بىر كىشى ئوخشاشكى تۇرىدۇ. مانا ئۇ كىشىنىڭ ئۆزى شەيتان نېمە قىلدى؟ ئۇنى مانا تۇتتى. خەپت قىلدى. يەنى شەيتان ئۇنى مەست قىلىپ سىلاپ، مانا مەستتىن ئىبارەت بولغان نەرسىنى ئەقىل ھوشىنى ئۆزىنى ئارىلاشتۇرۇپ قويۇپ، شۇنداق مۇنداق قىلغان بولسا، ئىككى لەپلا لەپ، لەپلا ساراڭ ئاشتاق بولىدۇ يا، يەنە ئايزىگە، يەنە ماي پۇت قولى تۇتماي، ئاشتاق ئايزىگە، مايسىگىچۇ، مۇشتاق نېمە قىلىدۇ دېدى ئاللا تائالا. مانا ئاشۇ قىيامەتتە، مانا ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقتىمىزدا، قەبرىسى قوپقان ۋاقتىمىزدا، رىبانى يەپ قالغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئاشۇ دۇنيادا ئاشۇ ئىشنى قىلغاندىن كېيىن بىز، مانا ئۇ يەردە شۇ تونۇيمىز. مانا مۇشتاقچۇ قوپىدۇ دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن بۇ ئادەملەر نېمە قىلغان ئادەملەر؟ يە ئادەملەر. يە ئادەملەر، بۇ رىبا بىلەن مۇئامىلە قىلغان ئادەمنىڭكى گۇناھى مانا ئاشتاق ئېغىرچۇ بولىدۇ. ما دۇنيادىغۇ ھەم ئاشتاق بولىدۇ. ئۆلگەندىن كېيىن تېخى، سوراق مەيدانىغا بارماي تۇرۇپ، تېخى ئۇ يەردە سوراق مەيدانىغا بارماي تۇرۇپ، تېخى قەبرىستاندىن چىققان ۋاقتى ئۆزىدە بولىدىغان ئىش. بۇ نېمە ئۇ؟ مانا رىبانى يېيىشتىن ئىبارەت بولغان مۇئامىلىنىڭ ئۆزى مۇشۇ ئىشنى قىلىدۇ. بۇ نېمە بولغان بولدى؟ ئەڭ ئېغىرچۇ گۇناھ بولغان بولدى. بۇ نېمە بولغان بولدى؟ بۇ ھارامچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەتەخەببەت. خەببەتە يۇخەببىت تەخبىت دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىقى، ھەرىكىتىنى ئۇيزى بۇيزى قىلدۇرۇپ، ئاشۇنداق ھېلىقى كالاڭپا، ئايزىگە يېزماي مەستەك، مۇشۇنداق ماڭدى دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى شەيتاننىڭ ئۆزى، شەيتان بىر ئادەمگە، مەسىلەن، جىن، ئۇرۇۋاتقان بولسا، جىن تەگكەن بولسا، ئاشۇنداق بولىدۇ يا، ئۆزى ھوشىنى ئۇقماي، ئايزىگە، مايزىگە قىلىدۇ. شۇنىڭدەكچۇ ماڭىدۇ رىبا يېگەن ئادەم دېگەن گەپ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن رىبانى مانا نېمە قىلغان؟ يېگەن، شاھىت بولغان ۋە ئۇنىڭغا كاتىپچىلىق قىلغان، كاتىپلىق قىلغان ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق گۇناھقا چۈشۈپ كېلىپ قالىدۇ دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايىغىمىزگە مۇھەممەد بەششار. دېدى مۇھەممەد، ھېدىس بايىغىمىزگە غۇندەر. دېدى غۇندەر، ھېدىس بايىغىمىزگە شۇبە، شۇبە بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا ئەبى زۇھادىن. بۇ ئادەم بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئائىشە. ئۇ ۋاقىتتاكى چۈشىدى بەقىرىنىڭكى ئاخىرى. سۈرە بەقىرىنىڭكى ئاخىرى، چۈشىدى. ئوقۇدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا مەسچىتتە بۇنى ئوقۇپ بەردى. ئوقۇپ بېرىپ، ئاندىن كېيىن ھارام قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاراقتا تىجارەت قىلىشنى ھارامچۇ قىلدى. دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدىم؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە سۈرە بەقىرىنىڭكى ئاخىرى چۈشتى دېگەن گەپ. سۈرە بەقىرىنىڭكى ئاخىرىدىكى ھازىر مۇشۇ ئوقۇۋاتقان ئەللەزىنە لا ئەللەزىنە يەكۇلۇ رىبا. شۇنىڭدەك، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەكۇلۇ رىبا ئەزئافەن مۇزائەفەن دېگەن ئايەتنىڭ ئۆزى سۈرە بەقىرىنىڭكى ئاخىرىدىكى نېمە ئۇ؟ ئايەت. ئاخىرىدىكى ئايەت بولغاندىن كېيىن بۇ يەردە، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مەن سۈرە بەقىرىنىڭكى ئاخىرى چۈشتى دېگەن گەپ، يەنى رىبانىڭ ئايىتى چۈشتى. چۈشكەندىكى شۇ ئايەتنى ئۆزى ئىشارەت قىلماقچى بولغىنى، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇنى ھارام قىلدى. ھارام قىلغاندىكىن رىبانى يېيىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. بۇ يەردە بۇنداق دېيىشى نېمىشقا؟ چۈنكى بىز ئاۋىيەتتە دېگەندەك، شۇ كۇپۇر دەۋرىنىڭكى ئۆزىدە، كۇپۇر جەمئىيەتنىڭكى ئۆزى، مانا تىجارەتنىڭكى ئەڭ ياخشى نېمە دەيدىغان گەپ بار؟ مانا رىبا دەيدىغان گەپ بار. ئۇنداق بولغاندىكىن رىبا بىرىنچى دەرىجىلىك، جازانى بىلەن قىلغان تىجارەت بىرىنچى دەرىجىلىك بولغاندىكىن، قالغان تىجارەتلەرنى ئىككىنچى دەرىجە كۆرۈپ، نېمە دەيدۇ؟ ئىننەمەل بەيئۇ مىسلى رىبا. بەي دېگەن رىباغا ئوخشاش. ئۇمۇ نېمە؟ دۇرۇس. دەيدىغان نېمە بار؟ مانا ئىننەمەل بەيئۇ مىسلى رىبا. قالغان تىجارەت رىباغا ئوخشايدۇ. دېگەن مۇشەببەھنىڭكى ئۆزىنىڭ ئاشۇ بەيئىنى قىلىپ، مۇشەببەھ بۇ بەك ئومۇملاشقاندىن كېيىن، بۇنى تىجارەت دەپ قارىغاندىن كېيىن مۇشۇنداق بولۇپ كەتكەن گەپ. مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ توسۇش ئۈچۈن مۇشۇنداق باسقۇچتا ئايەتلەر چۈشۈش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېيىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان؟ ئۇنى ناھايىتى بەك شۇنى ھارامچۇ قىلغان. مانا بۇ گەپنىڭ ئۆزى مۇشۇنداق دېيىشلىك سەۋەب، مانا مۇشۇ شۇ. شۇڭا ھازىرمۇ قانداق بولىدۇ؟ ھازىرمۇ پۇل بار ئادەمنىڭ ئۆزى تىجارەتكە مالنى سالماي، بانكىغا قويۇپ، بۇنىڭكى ئۆسۈمىنى يەپ قويۇۋاتىدۇ. بۇ كىم قىلىدۇ؟ مەن مۇسۇلمان دېگەن ئادەم قىلىۋاتىدۇ. ئەمدى كاپىر قىلسا، زا كاپىر شۇنى قىلىدۇ. چۈنكى ئۇ مۇشۇ دۇنيادا ياشىسام بولىدۇ. مەن دۇنيادا ياشاشنىڭ مېنىڭ ھاياتىم مۇشۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ يەردە سورىدىغان ھېچقانداق بىر نېمەم يوق. مېنىڭ ئىشىمچۇ يوق دەيدىغان گەپ. بۇ كاپىرنىڭكى قىلىقى. ئەمما مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنداقچۇ قىلمايدۇ. لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىچۇ، ئەسلى ئاللا تائالا پۇلنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى جەمئىيەتتىكى، جەمئىيەتنىڭ تەرەققىي قىلىشى، جەمئىيەتتىكى بىر-بىرسى بىلەن بولغان ئېھتىياجى قامداش ئۈچۈن پۇلدىن ئىبارەت بولغان ئالتۇن بىلەن كۈمۈشنىچۇ ياراتقان. ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ ئۆزى جەمئىيەتنىڭ تەھدىتى بولۇپ، مانا بۇنى داۋاملاشتۇرىدۇ، پۇل ئىككىسى داۋاملاشتۇرىدۇ. داۋاملاشتۇرغاندىن كېيىن، مانا بىر ئادەمگە ھەممە نەرسىنىڭكى ئۆزى تولۇق بولمايدۇ. ئۇنىڭ بىرسى بولىدۇ، يەنە بىرسى، يەنە بىرسى. بۇنىڭغا ئاملاشتۇرۇش ئۈچۈن، ئەگەر بۇنداق بىر قانۇنىيەتنى قويمىغان بولسا، مەسىلەن، مېنىڭ بىر نەرسە لازىم بولۇپ قالسا، مەن ئۇنى بىر قىلغان بىر يول تېپىلمىسا، قانداق قىلغان گەپ؟ ئوغرىلىق قىلغان گەپ، ئۆلتۈرىدىغان گەپ، بۇلاڭچىلىق قىلغان گەپ، ئالدايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنىڭ ئۆزىنى مەن خاتىرجەم، بىخەتەر، تىنچلىق، مانا راھەت-پاراغەتتە تەرەققىي قىلسۇن دەپ، ئاللا تائالا قانداقكى ئىنسانلارنىڭكى بەدەنلىرىگە ئېھتىياج بولغان نەرسىنىڭ ھەممىنى ياراتقاندەك، مانا ھەممىنى ياراتقاندەك، مانا ئىنسانلارنىڭكى جەمئىيەتنىڭكى تەرەققىياتى ئۈچۈن مانا ئالتۇن بىلەن كۈمۈشتىن ئىبارەت بولغان بۇ پۇلنى ياراتقان. ئۇنداق بولغاندىكىن سىز بۇ پۇلنىڭ ئۆزىنى پۇل بىلەن ئەمەس، پۇلنىڭ ئۆزىنى خەقنىڭ ئېھتىياجى ئۇ يەر بۇ يەردە سانائەت ۋە ھاكازا ئىشلەش ئارقىلىق بۇ خەقنىڭ ئېھتىياجىنى قامدايسىز. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ جەمئىيىتى راۋان پاراغەتچۇ بولىدىغان گەپ. دەپ بۇنىڭ ئۈچۈن ياراتقان. ئەگەر ئۇنى ئۇنداق قىلمىغان بولسا، پۇلنى پۇلغا قىلىش بىلەن قىلغان بولسا، بۇ تىجارەت بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاساس بۇنىڭ مەقسىتى شۇ يوق. ئۇنىڭ ئۈچۈن كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر رىبانىڭكى ئۆزى ئەسلى بۇ توغرا بولمىغاندىكىن، ئەسلى تەبىئەتتىكىمۇ بۇنى ئىسلام دىنىمىز ئۇنىڭدىن باشقا، يەنى پۇلدار ئادەمنىڭ ئۆزى، پۇل يوق بولغان كەمبەغەللەرنىڭ ئۆزى قېنىنى شوراشتىن ئىبارەت بولغان ئېزىش ۋە شوراش، ئۇنى خارلاشتىن ئىبارەت بولغان، قۇل قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە ئەپىرىپ قويغاندىكىن، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى تۈپتىن ھارام قىلدى. بۇنىڭ گۇناھى شۇڭا باشقا گۇناھقا قارىغان ۋاقتىمىزدا ئەڭ ئېغىر گۇناھ دەيدۇ. مەن ئېغىر گۇناھ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، مانا رىبا قىلغان ئادەمنىڭ ئۆزى، بىر قاتار رىبا قىلغان ئادەمنىڭ ئۆزى باشقا ئۆزىنىڭكى ئانىسى بىلەن زىنا قىلغانغا ئوخشاش بولىدۇ. ۋە يەنە باشقا گۇناھدىن 70 دانە گۇناھ قىلغاننىڭ باراۋىرى بولىدۇ دېگەن، مانا مەزمۇن مەيلى سەھىھ بولسۇن، نېمە بار، مانا مۇشۇنداق بىر ھەدىس بار. دېمەك، بۇ رىبانىڭكى ئۆزىنى ھازىر، ما دۇنيانى ھازىر ۋەيران قىلىپ، دۇنيانىڭكى ئۆزىدە ئاسمان زېمىندا يەرنىڭ تەھتىدە چىقىۋاتقان بايلىق، مانا مۇشۇ بايلىقلارنىڭكى ئۆزى ئىنسانلارغا يەتمەيۋاتىدۇ. ئۇنى مەلۇم بىر قانچە ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى كونترول قىلىۋاتىدۇ. شۇنىڭ تەھتىدە بولۇۋاتىدۇ. بۇلار ئاندىن ئىنسانلارغا، كىشى قالغان كىشىلەرگە مانا قانداق قىلىۋاتىدۇ؟ مانا ئۆسۈمدىن ئىبارەت بولغان بانكىچىلىك، دۇنيا بانكىسى، IMF دەيدىغان بانكىنى قۇرۇپ، شۇ ئارقىلىق ئاندىن دۆلەتكە بېرىپ، مانا دۆلەتلەر ئارقىلىق بۇنىڭغا ئۆسۈم ئېلىپ، شۇ ئارقىلىق بۇ يەرنى ئۇنى بوغۇۋاتىدۇ. بۇ بىر مۇستەملىكە قىلىشنىڭ نېمىسى، ئۇ بىر ئىشى. مانا بىچارە ئادەمنىڭ ئۆزى ئۆمۈر بويى ئىشلەيدۇ. بىر تال ئۆيگە ياكى راھەت ماڭىدىغان بىر ماشىنا ھارۋىغا ئىگە بولالمايدۇ. يا ئوبدانراق بىر كىيىمنى شۇ، ئۇنى قىلالمايدۇ. ئۆمۈر بويى قۇللۇق ئىشلىتىپ كېتىدۇ. بۇ مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئەسلىدە ئاللا تائالا يەر شارىدا ئىبارەت بولغان بۇ جاينىڭ ئۆزىگە مانا ھەممە ئىنساننى ئوخشاش مانا تۇغۇلۇپ، ئوخشاش ياشاپ ئۆتۈپ كېتىڭلار دەپ ھەممىسىنى شۇ مۇشۇنداق قىلغان. ھەممەڭنىڭكى مانا ئاتا-ئانىسى بىر ئادەم، ئۇنداق قېرىنداش بولۇپ ئۆتۈپ كېتىڭلار. مانا مېنىڭ ئەمرىمگە بويسۇنۇپ دەپ مۇشۇنداق شۇ ئەسلى ياراتقان. مانا مۇشۇنداق قىلسىمۇ مانا ئاچكۆز، مانا تەبىئىتى بۇزۇلغان ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق ئۇسۇللارنى، ئادەم ئەقىل كەلمىگەن ئۇسۇللارنى قويۇش ئارقىلىق مانا ئاشۇنداق خەقنىڭكى قاقتى-سوقتى قىلىپ، مۇشۇنداق ئىشنى شۇ قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن بولۇۋاتىدۇ؟ چۈنكى ئىسلام ھاكىمىيىتى ئىنسانلارنىڭكى مانا ھاكىمىيەت تۆپىسىنىڭ ئورنىغا چىقمىغانلىقىدىن بولۇۋاتىدۇ. ھەممىسى ئۇ قانۇن، بۇ قانۇن، ئىنسانلار بۇنى قىلامدۇ، قانۇن ئۆزى مانا ئىنسانلارنىڭ ياخشى، ئوبدان، پاراۋانلىق تۇرمۇش كۆرۈشىگە كاپالەت قىلالمىدى. ھەممە يەردە مۇشۇنداق ۋەيرانچىلىق بار، ئۆلتۈرۈش، بىر-بىرسى مالنى ئېلىپ قېچىش، بۇلاڭچىلىق دېگەندەك نەرسە شۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە جەرىر ئىبن ھازىم، دېدى جەرىر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ راجا، ئەبۇ راجا بولسا سەمۇرە جۇندۇبتىن. دېدى سەمۇرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆردۈم مەن بۈگۈن كېچە چۈشۈمدە كۆردۈم دەيدۇ، ئىككى ئادەمنىكى كەلدى بۇ ئىككى ئادەم مېنىڭ قېشىمغا. كېلىپ شۇنىڭ بىلەن مېنى چىقاردى دەيدۇ. مۇقەددەس بىر زېمىنغا چىقىرىپ دەيدۇ. ناھايىتى مۇقەددەس، يا بەيتۇل مۇقەددەس ياكى مۇقەددەس ئۇلۇغ زېمىن دېگۈدەكمەن. بىر يەرگە مېنى چىقىرىپ دەيدۇ چۈشۈمدە. شۇنىڭ بىلەن ماڭدۇق بىز دەيدۇ، چىقارغاندىن كېيىن ھەتتا كەلدۇق بىر قاندىن بولغان بىر ئېرىقنىڭ، دەريانىڭ قېشىغا كەلدۇق. كى بۇ قاندىن بولغان بۇ دەريانىڭ ئۆزىدە ئۆرە تۇرغان بىر ئادەم باركەن دەيدۇ. ئېرىقتا، دەريانىڭ ئۆزىدە. ۋە دېڭىزنىڭكى ئۈستىدە يەنە بىر ئادەم باركى، ئۇ ئادەمنىڭ ئالدىدا بىر تاش باركەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ كېلىدىكەن، ھېلىقى ئېرىقتا بولغان بىر ئادەم ئالدىنى قىلىپ كېلىدىكەن. قاچانكى ئىرادە قىلسا، ھېلىقى ئادەم شۇ چىققاي. مانا، ئالدىدا قىلىپ ئوتتۇرىدا تۇرغان ئادەمنىڭ ئۆزى. ئەمدى ما دەريادىن، يەنى ئېرىقتىن. ئېرىقتا مەن چوڭ ئېرىقنىڭ ئۆزى دەريا دەيمىزغۇ ئەمدى. يەنە شۇ ئېرىقنىڭ ئۆزىدە مەن چىقىمەن دەپ ئاشۇنداق ئىرادە قىلسا، قانداق قىلىدىكەن؟ ئىرادە قىلسا، ئاتىدۇ بۇ ئادەم تاشنى، ھېلىقى ئادەم تاشنى ئاتىدىكى، ئۇ ئادەم ئاغزىغا تاشنىچۇ ئاتىدىغان گەپ. تاشنى ئېتىپ، ئاشۇ ئوتتۇرىدا تۇرغان ئادەم چىقىمەن دېسە، ياندا تۇرغان ئادەم ئاپىرىپ تاشنىچۇ ئاتىدىغان گەپ. ئاتقاندىكىن بۇ ئادەمنى ئاندىن كېيىن نەدە بولسا، ئاندىن كېيىن ئېرىقنى ئوتتۇرا شۇ يەرگە قايتۇرۇۋالىدىغان گەپ. مۇشۇنداق بىر ھالەتنىچۇ كۆردۈم. پەس قىلىدۇ بۇ ئادەم، ھەر ۋاقىتتا چىقىمەن دېسە، تاشقا چىققاي ئاتىدۇ بۇ ئادەم، يەنى ئاشۇ ئوتتۇرىدىكى ئادەم، ئۇ ئادەمنىڭكى ئاغزىغا بىر تاشنى ئاتىدۇ. شۇڭا بۇ ئادەم قايتىپ كېتىدۇ، قانداق بولدى؟ بۇرۇنقىدەك كېتىپچۇ قالىدۇ. مۇشۇنداق بىر چۈشنى كۆردۈم. چۈشنى كۆرگەندىن كېيىن دېدىم مەن، نېمە بۇ دېدىم. ئەمما باشقا رىۋايەتتە بار. جىبرىئىل ياكى پەرىشتە. شۇڭا بۇ كىم دېسەم، دەپ بەردىكى، ئۇ ئادەم پەرىشتەنىڭ ئۆزى، الذي رأيت في النهر آكل الربا. مەن سەن ئېرىقتا بولغان كىشىنى كۆرگەن كىشىنىڭ ئۆزى رىبانى يەۋاتقان ئادەم شۇ. رىبانى يەۋاتقان ئادەم بولۇپ، ئاشۇ قاننىڭ ئىچىدە دەيدۇ. قاننىڭ ئىچىدە ئاشۇ تۇغان، يەنى ئۇ ئادەمنىڭ يەۋاتقان ئاشۇ پۇل مالنىڭ ئۆزى رىبا ئۆسۈم قىلىپ، يەۋاتقان ئادەمنىڭ ئۆزى قان دەيدۇ. شۇ قاننى شورىدى دېگىنىمىزچۇ شۇ. ئاشۇ قاندىن چىقىمەن دەپ كېيىن نېمە بولسۇن دەيدۇ، لېكىن ئۇنىڭكى نىيىتى ئۇنىماي، ئۇنىڭكى نەپسى يەنە قىلىپ، يەنە نېمە قىلسا ھېچ پايدالىسەن دەپ، ئۇنىڭكى ئۇنى يەنە شۇ ئىشنى قىلىشى داۋاملاشتۇرغان گەپ. يەنى رىبا يېگەن ئادەمنىڭكى ئۇ دۇنيادىكى مانا تەمسىلى، مانا ئالىمىل مىسال دەيدۇ. شۇ مىسالنىڭكى ئۆزى، يەنى ئالىمىل مىسالدىكى ئۇنىڭكى ئوخشىتىلىشى مۇشۇ دېڭىز، قان دەريانىڭ ئىچىدىكى ئادەمگە ئوخشايدىكەن. قاننىڭ ئىچىدە تۇرىدىكەن بۇ ئادەم. يەنى دېمەك، ئىنسانلارنىڭ قېنى شورايدۇ دېگىنى شۇ. قېنى شورايدۇ دېگەن گەپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆمرىنى چىقىرىپ، ئۆمۈر بويى شۇ ئىشلەپ، تەرلەپ، ئاشتاققاندىن كېيىن، بۇ ئادەم شۇڭا قاننى ئىشلىتىدۇ. قان ساپ بولسا بەدەن ماڭىدىغان گەپ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن قاننىڭ بەدىلى كەلگەن نەرسىنى 2 مىنۇتنىڭ ئىچىدە، 1 سېكۇنتنىڭ ئىچىدە ئاپىرىپلا ئاندىن بېرىۋاتىدىغان گەپ. يوق. بۇ نېمە؟ شۇ قاننىڭ بەدىلى كەلگەن نەرسە ئۇ. رىبانىڭكى مۇنۇ مۇشۇنداق يامان گۇناھ ئىكەنلىكى ئۈچۈن مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى ئايەتتىمۇ شۇ. ئايەتتە مەنا شۇ خەبەر. يەنى خەبەر دېگەن ساراڭ، بىزگە ماڭغان، بى چۈشكەن، بى نېمە قىلغان، ئاشتا ماڭىدىغان گەپ. مۇشتاق. بابۇ مۇكىلى رىبا. مانا رىبانى يېگۈچى ئادەم قانداق؟ ئەمدى يۇقىرىدا رىبانى يېگەن ئادەم، گۇۋاچى بولغان ئادەم، كاتىپلىق ئادەمگە ئاشتا گۇناھ بولىدىكەن. ئەمما رىبانى يېگۈزۈپتۇ، ئۆزى يېمەپتۇ. ھازىر بارغۇ ئەمدى. ياق، مەن رىبا يېمەيمەن. بالام ئويا قويساممۇ، مەن ئۇ پۇلنى ئېلىپ قىلمايمەن دەيدۇ. لېكىن شۇ ئادەم ئاش قويغان پۇلنى ئۆزىنى، مانا ئۇ ئادەم يېمىگەن بىلەن ئۇنى باشقا ئادەم ئالىدۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ باشقا ئادەم ئېلىپ، شۇ ئەنە بانكىدا ئىشلەيدۇ، ئانىڭ پۇلىنى نېمە قىلىمەن دەپ، شۇ ئىشتا ئاندىكى بۇمۇ ئاشتاق بىر يەرگە بېرىپ قەرزنىڭ ئۆزىنى، شۇنىڭدىن كەلگەن پايدىنىڭ ئۆزىنى ئاندىكى بۇ ئۆزىنىڭ ئايلىقى ئالىدۇ، مانا ئۇ يەر بۇ يەرگە ئىشلىتىدۇ. مانا بۇ ئادەم شۇ پۇل قويغان ئادەملەرنىڭكى سەۋەبى بىلەن بانكا ماڭىدىغان گەپ. بانكا ماڭغاندىن كېيىن ئىشلىگەن ئادەمنىڭ ھەققى بېرىدىغان گەپ، مائاشىنى بېرىدىغان گەپ، ئۇنىڭ باشقا ئىشىنى شۇ ئىشلىتىدىغان گەپ. بۇ ئادەم مەن يېمىدىم بانكىنىڭ ئۆزىدە، مەن يېمىگەن بولغاندىكىن دەيدۇ. يېمىگەن، يېگەن بىلەن يېگۈزگەن ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. گۇناھ نېمە؟ ئوخشاش. مەن يېمىدىم، قويسام بولىدۇ دېگەن ئۇنداق گەپ يوق. ئاللا تائالانىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھە ۋە زەرۇ ما بەقىيە مىنەر رىبا ئىن كۇنتۇم مۇئمىنىن. ھەي ئىمان ئېيتقان ئادەملەر، ئاللادىن قورقۇڭلار. سىلەر تەرك ئېتىڭلار، رىبادىن قېلىپ قالغان نەرسىنى تەرك ئېتىڭلار. ئەگەر بولساڭلار، مۇئمىن بولساڭلار، دېدى. ئەمدى بۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كۇپۇردىن قېلىپ قالغان ئىش بولغان بولغاندىكىن بۇ ئىشنى قىلاتتى. ما ئايەت چۈشكەن ۋاقتىدا، مانا سىلەر ئەگەر مۇئمىن بولساڭلار، رىبا دېگەن ئىشنىڭچۇ ھەممىسى تەرك ئېتىپ، ئۇنىچۇ قىلماڭلار. مانا ئاللادىن قورقۇڭلار دېگەن ئايەتچۇ چۈشتى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر، دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئېغىرىدا مۇشۇنداق نېمە قىلىڭلار، ۋە رىبانى تەرك ئېتىڭلار. مۇئمىن بولسا، مۇئمىن ئەمەس بولسا، مەيلى ئۆزىنىڭ ئىشى. ئۇنى نېمە ئەمدى. ئەمدى بۇنىڭ ئايەتنىڭكى ئاخىرىدا نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئەگەر ماقۇل دەپ نېمە قىلساڭ، تۆۋە قىلساڭلار، ئۇ چاغدا سىلىنىڭكى رۇئۇس ماللىرىڭلار بولىدۇ. ئۇ چاغدا زۇلۇممۇ قىلمايسەن، زۇلۇممۇ قىلمايسەن دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ دېدى ئىبن ئابباس، مانا بۇ ئايەت، بىر ئايەتنىڭ ئاخىرىدىكى چۈشتى بۇ ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ئايەتچۇ شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرى چۈشكەن نېمە بۇ؟ ئايەت ئىدى. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ ئاخىرى چۈشكەن ئايەت قاۋۇ؟ ۋەتتەقۇ يومەن، ۋەتتەقۇ يومەن، ۋەتتەقۇ يومەن تۇرجەئۇنە فىھى دېگەن مۇشۇ نېمە ئۇ؟ ئايەت. مۇشۇ ئايەت ئومۇمىي جىق ئۆلىمالارنىڭ ئىتتىپاقى شۇ. ئەڭ ئاخىرقى چۈشكەن ئايەتچۇ مۇشۇ دەپ قارايدۇ. لېكىن ئىبن ئابباس بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ئايەتنىڭ ئەڭ ئاخىرىدا دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. بۇ قاراشنىڭ ئۆزى بۇ نېمىدە؟ رىبا توغرۇلۇق. رىبا توغرۇلۇق ئەڭ ئاخىرى چۈشكەن ئايەت مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن دېمەك، بۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر ئايەت چۈشمىگەندىكىن، يەنى دېمەك، رىبانىڭكى ئۆزىدە ھېچقانداق بولامىكى دەيدىغان بىر گەپ يوق. يا بۇ ئايەتنىڭ ئۆزى مەنسۇخ بولامدىكى ياكى رىبانى مۇنداق قىلىپ قالسا بولامدىكى دېگەنچۇ گەپ يوق. ھەرگىز نەسخقا، مەنسۇخلۇققا بۇ يەردە ھېچقانداق بىر يوچۇق يوق دېگەننىچۇ دېمەكچى بۇ يەردە. بۇنىچۇ كۆرسەتمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە ئەۋن ئىبن ئەبى جۇھەيپىدىن، دېدى بۇ ئەۋن، كۆردۈم مەن مېنىڭ ئاتامنىڭكى سېتىۋالدى بىر قۇلنىڭكى ھەججام ئىدى. يەنى ھىجامەت قىلىدىغان بىر قۇلنىڭكى ئۆزى سېتىۋەپتۇ. سېتىۋالغاندىن كېيىن سورىدىم مەن دەيدۇ بۇ ئادەمدىن. بۇ قانداق گەپ؟ بۇ سەن ھىجامەت قىلغان قۇلنى سېتىۋالساڭ بولامدۇ بۇ؟ ھىجامەت قىلىشنىڭ ئۆزى بۇ دۇرۇس بولمىسا؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى ئاتام، توسقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ئىتنىڭكى گۆشىدىن، قاننىڭكى پۇلىدىن توسقان ئىدى دەيدۇ. ئىتنىڭكى ئېلىپ سېتىپ ساتىدىغان نېمە ئۇ؟ ئىت. بۇنىڭدىن شۇ توسقان. بۇنىڭ ئۈچۈن يېمەڭلار دېگەن. ئەمدى بۇ يەردە بۇ ئىتنىڭكى ئۆزى ھارام. ھارام بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھالاللىققا ئايلاندۇرۇپ ئېلىپ سېتىشقا بولمايدۇ. لېكىن ئىتنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئۆگىتىلگەن، مەسىلەن، ئۆيدە باققان، بىر نەرسە ئۆگەنگەن ئىت بولسا مۇئەللەم دەيدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھۆكمى باشقا. ئۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ ھۆكمى باشقا. ئەمدى قاننىڭ پۇلى. مانا ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى ياكى باشقا ھايۋاناتلارنىڭكى قانىنى ئېلىپ سېتىشى ئۆزى تۈپتىن ھارام. تۈپتىن ھارام بولغاندىن كېيىن، ئۇنى ئەمدى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن قان لازىم بولۇپ قاپتۇ، ئۇ چاغدا بارسا، ئۇ بەرسە، ئۇ باشقا گەپ. ئەمما بۇ قاننىڭ ئۆزىنى ئىنساننىڭكى، يەنى دېمەك، ئىنساننىڭكى ھەر قانداق بىر پارچىسىنى ئېلىپ سېتىپ تىجارەت قىلىشنىڭ ئۆزى ھارام. مەيلى تىرناق بولسۇن، مەيلى چاچ بولسۇن، مەيلى قانداق بىر نەرسە بولسۇن، بۇ نەرسىنىڭ ئۆزىنى سېتىشنىڭ ئۆزى ھارام دەپ بەكىتىلدى ئىسلام دىنىمىزدا. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنسان مانا كائىناتنىڭ ئىچىدىكى مەخلۇقاتنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ بىر مەخلۇق. ئەگەر بۇ ئىنساننىڭكى ۋۇجۇدىنىڭكى ئۆزىنى قالغان مەخلۇقاتلارغا ئوخشاش قىلىپ قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى قەددى-قىممىتى مۇقەددەس ئىكەنلىكى ئۈچۈن بىلىنمەيدۇ. ئۇنداق بولغاندا قانداق بولىدۇ؟ ھايۋاندەك ئىنسانلار بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ئايرى-ئايرى ساتىپ مۇشۇنداق چوق قالىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەمە ۋە ھەمەلناھۇم فىل بەھرى ۋەل بەھر، فىل بەررى ۋەل بەھرى» دېگەن. بىز ئادەمنىڭ بالىلىرىنى تەكرىم قىلدۇق، ئۇلۇغلىدۇق دېدى. ئۇلۇغلىغان دېگەن گەپ، مانا ھەممە نەرسىنى ئۇلۇغ قىلدۇق، پۈتۈن ئەزاسىنى ئۇلۇغ قىلدۇق، مۇقەددەس. ئۇنداق بولغاندىكىن بۇ باشقا نەرسە ئۈچۈن ئوخشىمايدۇ. بۇ نەرسىنى سېتىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە؟ ھارام دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋە توستى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاشىمدىن، مەن قويغۇچى ۋە مەن قويۇلغۇچى ئادەمدىن. مەسىلەن، ئاياللارنىڭكى يۈزىگە مەڭ چېكىپتۇ. چەككۈچى بولغان كەسىپنى قىلىۋاتقان، شۇ دۇكاننى ئېچىۋاتقان، شۇ ئاياللارنىڭكى يۈزىنى ئۇنداق مۇنداق قىلىۋاتقان، شۇنى دەپ يۈزىنىڭكى ئۆزىنى تۈزىتىمەن دەپ قىلىۋاتقان ئۆزىنىڭ كىشىنى ئۇنى نېمە قىلغان؟ توسقان. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە نەھا دەپ بار. ئەمما باشقا رىۋايەتتە لەنت، پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت ئېيتتى دەپ مۇنداق بار. ئەسلى بۇ يەردە دەيدۇ ئۆلىمالىرىمىز، بۇ يەردە بۇ نەھا دېگەندىن كۆرە لەنەت دېيىشى ئومۇم رىۋايەتتە مۇشتاق بارتى دەپ مۇنداقچە چۈشىنىدۇ. يەنە شۇنىڭدەك مانا رىبانى يېگۈزگۈچىگە، رىبانى يېگۈچىگە ۋە يېگۈزگۈچىگە. ۋە شۇنىڭدەك لەنەت ئېيتتى مانا ئاخىرىدا، مانا سۈرەت تارتقۇچى ئادەمگە. يەنى جانلىقلارنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى رەسىمىنى، سۈرىتىنى تارتىپ، مانا مۇشۇنداق بازارغا سېتىپ ياكى بىزنىڭ ئاتاڭكەن دەپ ياكى بولمايدۇ ھەيكەلچىلىك قىلىشتىن ئىبارەت بولغان بۇتپەرەسلەرنىڭكى نېمىسىدىكى كىرگەندە بۇتنى ياساپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەتچۇ قىلغانتى دەپ، مانا بۇ ئادەم مۇشۇنداق نېمە قىلدى دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزى ناھايىتى قىسقا. ناھايىتى قىسقا بولۇپ، بۇ رىۋايەتتە ئەمدى ھېلىقى ئەبۇ جۇھبە، ئەۋن ئىبن ئەبۇ جۇھبە، مېنىڭ ئاتامنىڭ مۇشۇنداق ھىجامەت قىلغان قۇلىنى سېتىۋالدىم. سېتىۋالغاندىن كېيىن ھىجامەت قۇلىنى ساتساڭ بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېگەن گەپنى قىلىدىكەن. قىلغاندىن كېيىن ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقىلى ماۋۇ. ئەمما مانى ئۈچۈن توسمىغانتى دېگەن مەزمۇن. بۇ يەردە ئاساسەن بابقا مۇناسىپ بولغىنى ۋە مۇكىلى رىبا. مېنىڭ رىبانى يېگۈزگۈچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق رىبانى يېگۈزۈپ قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئۇنى؟ مېنى توستى دېگەن نېمە بولدى دەيمىز؟ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن رىبانىڭكى ئۆزى قانداقكى ھارام بولغاندەك، يەنى يېيىشنىڭ ئۆزى، ئۇنىڭغا يېگۈزۈش. مۇكىل، ئاكىلە يۇكىلى مۇكىلەن دەيدۇ. يېگۈزگۈچى. مەيلى قانداقلا يېگۈزۈپ بولسۇن. مەن يېمەيمەن دەپ پۇلنى قويۇپتۇ يا دەيدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنى دېمەك، رىبادىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسە بىلەن مۇئامىلە قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئاخىرقى زاماندا بىر زامان كېلىدىكى، مەن ئىنسانلارنىڭ ئۆزى رىبادىن ئاشۇ ساقلايمەن، ساقلىمەن دەپ قىلسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچ بولمىدىكى رىبانىڭ پۇرىقى، چاڭ-توزان كىرىپ كېتىدۇ، مۇئامىلە قىلىپ قالىدۇ دەيدىغان مۇشۇ مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسى بار، ئىمام مۇسلىمنىڭكى. يەنى بىز ئاشۇنداق بىر دەۋردە ياشاۋاتىمىز. شۇنداق بولسىمۇ، بىز بۇنىڭغا ناھايىتى نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا قاتتىق دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بولۇپمۇ پاتۇرا، مۇشۇنداق بىر نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزى، مانا مۇشۇ تاكسىت دەيدىغان نەرسىنىڭ ئۆزىگە قەتئىي دىققەت قىلىشىمىز كېرەك. جازا دەيدۇ ئۆسۈم. بىر كۈن ئۆتۈپ كەتتى، مانچە دېگەن ئۆسۈم ئەمدى ئۇ. يېڭىچە زاماننىڭ ئۆزى جازا دەپ قويدى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى شۇ شىركەت شۇ پۇلنى دېگەن ۋاقىتتا بەرمىسىڭىز، بىر كۈن ئۆتۈپ كەتتىما، شۇ بىر كۈننىڭ ئۆزىدە مەن پۇلنى ئېلىپ باشقا ئىشلىتىتتىم، ئانداق سىز ئىشلىتىۋالدىڭىز، بەرمىدىڭىز، ئۇنداق ئۇ بۇنى ئۆسۈم بەرسىز دېگەن گەپ. مانا مۇشۇ ئىشقا ناھايىتى دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بابۇن يەمھەقۇللاھۇ رىبا ۋە يۇربى سەدەقات. بۇ بىر بابتۇر. ئاللا تائالا رىبانىڭ ئۆزىنى ئۆچۈرىدۇ. ۋە سەدىقىلەرنىڭ ئۆزىنى سەدىقىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى زىيادە قىلىدۇ. دېگەننىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا رىبانى ئۆچۈرىدۇ. مەھەقە يەمھەقۇ رىبا دېگەن گەپ، ئەسلى رابا يەربۇ رەبۋەندىن چىقتى، زىيادە دېگەن گەپ. زىيادە لۇغەت مەنىسى ئۇ. شەرئىي مەنىسىنىڭ ئۆزىدە پىقھىي ئۆلىمانىڭ ئۆزى بۇ يەردە ئىختىلاپچۇ بار، ئىللەت نېمە كەلتۈرۈپ چىقىدۇ دېگەندە ھەنىپىي، شاپىئىي مەزھەپنىڭ ئوتتۇرىسىدا. ئاندىن ئۇنىڭدىن كېيىن رىبا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ بىر ئادەم ئۇنىڭكى زامانىنىڭ قارشىلىقى بولغان، ئۇنىڭ قارشىسىغا ھېچقانداق بىر سېتىلغان بىر مال يوق. مال يوق ئېتىبارى بىلەن كەلگەن نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ رىبا بولىدۇ. مەسىلەن، بىر مالنىڭ ئۆزىنى، مەسىلەن، 30 سومغا ئالدى. 30 سومنى ھازىر ئالسا، ھازىر نېمە بولدى؟ 30 سوم. ئەمما بۇنى 5 كۈندىن كېيىن، يا 15، يا بىر ئاي، يا مانچە كۈندىن كېيىن بەرسىڭىز، ئۇ چاغدا 40 سوم بولغان بولسا، شۇ ھازىرقى مالنىڭكى باھاسى 30 سوم. 30 بولغان بولدى. ئۇنىڭدىن كېيىنكى پۇلنىڭكى ئۆزى 10 كوي بار. بۇ 10 كوي مالنىڭكى قىممىتى ئەمەس. ئۇنىڭ سىرتىدا كەلگەن نېمە ئۇ؟ پۇل. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ رىبا بولغان بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ رىبا نەسى. كېچىكتۈرۈش ئارقىلىق كەلتۈرۈلگەن نېمە ئۇ؟ رىبا. مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەمگە قەرز دەۋۇرۇپ، قەرز بېرىپ، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئايلىق مەن پۇلنى بېرىپ تۇرىمەن، دەيدىكەن. دېگەندىكىن، ماقۇل. ياكى ما پۇلنىڭكى ئۆزىنى مەن مانا ساتتىم. ما پۇلنى مەن پالان ۋاقىتقىچە بېرىمەن دەيدىكەن. ماقۇل دەيدىغان ئادىتى بار. شۇ ۋاقىت ئۆزىدە، توشقان ۋاقىت ئۆزىدە بۇ پۇلنىڭ ئىگىسى قوپۇپ، پۇلنى بەر دەيدىغان گەپ. ئەگەر ئۆزى بىلەن بەرسە تۈگەيدۇ ئەمدى ئىختىيار قىلىپ. ئۇنى بەر دېگەندىن كېيىن، ئۇ ياق بېرەلمىدىم، بىر ئىش قىلدىم دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، ئەمىسە ما پۇل ئەمدى ھازىر، 100 كويتى. 100 كوينىڭ ئۆزى ئەمدى ھازىر بېرەلمىدىم، بۇنى 110 كوي بەرسە پالان ۋاقىت كېچىكىپ قالساڭ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇ نېمە بولغان گەپ؟ ئەمدى رىبا بولىدىغان گەپ، بۇ رىبا نەسىئە. چۈنكى بۇ ئەسەس رىبا، مانا مۇشۇندىن كېلىپ چىقىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك بانكا يوق. ھازىرغىچە بانكا يوق. بانكا تېخى 300-400 يىل بولدى چىققىلى. ئۇنىڭ ئالدىدا بانكا يوق. پەقەت ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان نېسى پۇلنى پالان ۋاقىتتا بېرىمەن دېگەن ۋاقتىمىزدا شۇ چاغدا بېرەلمىگەن ۋاقتىمىزدا ئاندىكى بۇ نېمىنىڭكى رىبانىڭ ئۆزى شۇ چاغ چىققان ۋاقتى ئىكەن. شۇ چاغ چىقىدىكەن ئۇ دەۋرنىڭ ئۆزىدە. ئەمدى ئاللا تائالا رىبانى ئۆستۈرىدۇ، يوقىتىدۇ دەيدۇ. بۇ قانداق گەپ؟ بۇ ئاساسەن ئاللا تائالا قىيامەت كۈنى مانا رىبا بىلەن مۇئامىلە قىلغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، بالا-ۋاقىلىرىنىڭ ھەممىسى ئۇنى يوقىتىپ، دوزاخقا كىرگۈزىدۇ دېگەن نېمە بار؟ مانا گەپچۇ بار دېگەن نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئەمدى رىبانى يا ئۆستۈرىدۇ، يەنى ئۇنى ئۆچۈرىدۇ دېگەن گەپ، ئۇنىڭكى بەرىكىتىنى يوقىتىدۇ. يەنى ما دۇنيانىڭ ئۆزىدە رىبانىڭكى مۇئامىلە قىلغان ئىشنىڭ تېپىلغان پۇل ۋە ئىقتىساد بىلەن نەرسە ھەممىنى بۇنىڭ ئۈچۈن يوقىتىدۇ. يوقىتىپ ئۇنى نېمە قىلىدۇ؟ ۋەيران قىلىۋاتىدۇ دېگەن گەپ. قانداق بولىدۇ مانا؟ ھازىر دۇنيادا رىبا بىلەن توشۇپ كەتكەن بولغاندىكىن، رىبا قىلىش ئارقىلىق تېپىۋاتقان چوڭ ئاشۇ ئادەملەرنىڭكى، شىركەتلەر، بانكىلارنىڭكى ئاشۇ پۇلنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە بولۇپ كېتىشلىك. بۇ رىبا بىلەن. بۇنىڭ بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن ئوخشىمىغان شەكىلدە بۇ يەرگە بالايىئاپەتنى ئەۋەتىپ، يا ئۇرۇشنى ئەۋەتىپ، بۇ دۇنيا خاراكتېرلىك، ئاندىن كېيىن بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ، بۇ تاپقان پۇلنىڭ ئۆزى بىكار بىر-بىرسى ئۆلتۈرۈش ئارقىلىق، بىر-بىرسىگە ئىشلىتىش ئارقىلىق مانا مىليون، مىليونلاپ پۇلچۇ كېتىپ قالغان گەپ. مانا مۇشۇنداق قىلىدۇ، ئۇنى بەرمىسە بولمايدۇ، ئۇ قورقىدۇ، قورققانچاق. ئەگەر مەن بۇنى بەرمىسەم، ئۇ نەرسە ماڭا كېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئالدىن ئالا بۇنى قويۇۋېتىش كېرەك دېگەندەك، ئاپا قىلدى، تاپقان پۇلنى ئۆزى بېرىدۇ. بۇ بىچارىنىڭ پۇلى يەنە قىلىمەن دەيدۇ، يەنە ئازراق قىلىدۇ، يەنە بىر ئىش بولىدۇ. مۇشۇنداق قىلىشى ئوت كەتىدۇ، بىر ئىش بولىدۇ، شۇنىڭ بىلەن شۇ يوقىتىدىغان گەپ. شۇڭا بىرىنچى دۇنيا ۋە ئىككىنچى دۇنيانىڭ ئۆزىنىڭكى بارلىققا كېلىشىنىڭ ئۆزىدە، مانا ئالىملىرىمىزنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياۋروپادا رىبانىڭ ئۆزى بەك ئەۋج ئالغاندىن كېيىن، ئاللا تائالا شۇ مۇناسىۋەتتە ئاشۇنداقچۇ قىلغان بۇنى. ئاشۇنداق ۋەيران قىلىۋاتقان بۇنىڭ ئىقتىسادنى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى ئاللا تائالانىڭ ۋە يەمھەقۇر رىبا دېگەن نېمىسى شۇ. مانا ھازىر بولۇۋاتقان ئۇرۇشنىڭ ئۆزى شۇ. ھازىر بولۇۋاتقان ئۆزىنىڭ ئۇرۇشى شۇ. بىكاردىن تۇرما. مانا ئاش بىر پاي ئوق قالسا نەچچە يۈز دوللار كېتىدۇ ئاشۇنىڭغا. ئۇنىڭ ئەسكەر چىقىم، ئاش تاپقان پۇل دەل تاپىدۇ. بىچارە ئاندىن بىكار تۇرماي خەلققە ئاندىن كېيىن ئۆسۈمنى قويىدىغان گەپ. ئۆستۈرىدىغان گەپ. شۇ ئارقىلىق مال باھاسىنى ئۆستۈرۈۋالىدىغان گەپ. شۇ ئارقىلىق ئاندىن پۇل تېپىپ مانا قىلىمەن دەپ. بۇنىڭ ئاندىن كېيىن پۇلنىڭ ھېچقانداق ھېچى يوق. ۋە يۇربى سەدەقات. مانا ئۆستۈرىدۇ، ئاللا تائالا سەدىقىلەرنى نېمە قىلىدۇ؟ ئۆستۈرىدۇ. يەنى ما دۇنيادا بەرگەن ھەر قانداق ئادەمنىڭ سەدىقىسىنىڭكى، ئۇنىڭكى مۇكاپاتى، ساۋابىنى ئۇ دۇنيادا زىيادە قىلىپ بېرىدۇ. مانا ما دۇنيادىمۇ ئۇنىڭكى ئورنىنى بىرنى بەرگەن بولسا 10، بىرنى بەرگەن بولسا 10، 10نى بەرگەن بولسا 100، 700گىچە، نەچچە مىليونغىچە بېرىدۇ ئاللا تائالا. ئۇ يەر بۇ يەردە بەرىكەت قىلىپ ھەم ئەمەلىيەتتىمۇ ئۇنىڭ ساۋابىنى شۇ مۇشتاقچۇ قىلىپ بېرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ سەدىقە بىلەن رىبانىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مۇشۇ. يەنى رىبا بىلەن مۇشۇ تىجارەت، ھالال تىجارەتنىڭ ئوتتۇرىسى پەرقچۇ مانا مۇشۇ. ۋە ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ، ھەر قانداق گۇناھكار كاپىرنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدۇ؟ ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، كۇللا كەففارىن ئەسىم. ئاللا تائالا ھەر قانداق گۇناھكار، كاپىر، كاپىرنىڭ ھەممىسى گۇناھكار. ھەر قانداق گۇناھكار دېدىم. مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى ئاتېئىست بولسۇن. ھەممىنى ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. ياخشى كۆرمەيدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ سىزمۇ ياخشى كۆرمەڭ، مەن ياخشى كۆرمىگەندىكىن دېگەن گەپ بولسا، ئاللا، ئاللاغا ئەگەشكەندىكىن، ئاللا نېمىسى دېگەن بولسا، مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن، سىز ئۇلارنى ياخشى كۆرمەڭ. ئۇلارنى ھەر قانداق قىلىق سۆزلىرىڭىزنى ئۇنىڭ ئۈچۈن ئوبدان كۆرمەڭ، ياخشى كۆرمەڭ دېگەن گەپ. ھازىر قانداق بولۇپ كەلدى؟ مۇسۇلمانلار نەپرەتلىنىپ، كاپىرلار ياخشى بولۇپ كېتىپ بارىدۇ. ھازىر مۇسۇلماننىڭ ھالى قەيەردە كېتىپتۇ، ھەممىمىز بىلىمىز يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان بىزگە لەيس، لەيس بولسا يۇنۇس، يۇنۇس ئىبن شىھابنى دېدى، ئىبن مۇسەييەب. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا قەسەم يۈرگۈزگۈزدۇر مالنى. سىلئەت دېگەن مال دېگەن گەپ. يەنى سىلئەتۇن دېگەن ماتا دېگەن مەنىدە. مۇشۇ تىجارەت ئۈچۈن ئىشلىتىدىغان بارلىق مالنىڭ ئۆزىنى سىلئەت دەيدۇ. يەنى قەسەم قىلىشنىڭ ئۆزى مالنى يۈرگۈزىدۇ. يەنى مالنىڭكى ئۆزىنى ساتقۇچى ئادەمنىڭ قولىدىن چىقىرىپ يۈرگۈزۈپ، ماڭغۇزۇپ، سېتىۋالغۇچى ئادەمنى ماڭغۇزىدۇ. ۋاي، ۋاللاھى بىللاھى، بەك ياخشى مال، ئوبدان مال، ھېچقانداق چاتاق مال يوق دېگەندىن كېيىن، ئادەمنىڭ بۇ مۇسۇلمان دەپ ئۇ مالنى شۇ خەلق ئالىدۇ. ئالىدۇ. شۇنىڭدەك بۇ مالنىڭ ئۆزى بەرىكەتنى شۇ يوقاتقۇچىدۇر. بەرىكەتنى نېمە قىلىدۇ؟ مانا يوقىتىۋالىدۇ. قەسەمنى جىق قىلىپ، ئاشۇنداق ساتقان مالنىڭ ئۆزى، بۇ نېمە قىلىدۇ؟ بەرىكىتى يوقاپ كېتىدۇ. ھەم بەرىكەت يوقاپ كېتىپ، بىز ئالدىغى، ئەنە، باش دەرسنىڭ بېشىدا دېدۇق. ئاشۇنداق يوقىتىۋاتىدىغان گەپ. مەن ئىككى قىلىمەن، تۆت قىلىمەن دەيدۇ، شۇنداق بولىدۇ. بوشقا ئوخشىمىغان يەردە يەنە بىر يەردىن بالا بېرىدۇ. يا كېسەل بولۇپ قالىدۇ، يا ئوتاپ بىر ئىش بولىدۇ. شۇڭا كېتىپ قالغان گەپ. ئەمدى بۇ ھەدىستىكى بۇ يەردە بۇ رىبانى ئۆستۈرۈۋاتىدۇ، رىبانى ئۆچۈرۈۋاتىدۇ دېگەن گەپ نېمە بولىدۇ دېسە، چۈنكى ئېلىم-سېتىم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يالغان قەسەم قىلىشنىڭ ئۆزى بۇ ھارام. ھارام بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزى ئاشۇنداق بەرىكەت كەلتۈرۈۋاتىدىكەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن رىبانىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالا بۇ ھارام بولغاندىن كېيىن تېخى باشقا ھاراملاردىن پەۋقۇلئاددە ھارام، بۇ ھارام بولغاندىن كېيىن بۇنىڭكى بەرىكىتى جەزمەن نېمە قىلىدۇ بۇ يەردە؟ كەتكۈزۈۋالىدۇ. سىز ئۇ رىبانىڭكى ئۆزىگە زاھىرى قاراپ، ۋاي، مۇنداق بانكىغا قويسام بىر ئايدا 100 مىڭنى، مەسىلەن، ئايدا 30 مىڭ كوي بېرىدىكەن، تەييار مۇشۇنى قىلىپ، يا 3 مىڭ كوينى بېرىدىكەن، يا مۇشۇنى قىلىپ، مۇشۇنداق ياشىمايمەنمۇ دېمەڭ. بۇنداق بولغان بولسا، سىزنىڭكى ئاخىر ئاقىۋىتىڭىز قانداق بولىدۇ؟ مەلۇم مۇددەتتىن كېيىن ماڭغان بولسىمۇ زاھىردا، لېكىن بەدىنىڭىز بىر كېسەل بولىدۇ، بىر ئىش بولىدۇ، مۇشۇنداقچۇ خاتىرجەمسىز بولىسىز، ئۇنىڭ ھېچقانداق نېمىسى بەرىكىتى قالمايدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.